أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. باب الكبائر وعلامات النفاق. بۇ گۇناھى كەبىرىلەرنىڭكى بابىدۇر ۋە مۇناپىق، يەنى نىپاقلىق قىلىشنىڭكى بەلگىلىرى، يەنى ئالامەتلىرىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىز مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. شۇ كىتابنىڭكى بېشىدا كىتابۇل ئىماندىن باشلىغانتۇق. ئاللانىڭكى مۇۋەپپەق قىلىشى بىلەن، بۇ ئىمانغا ئالاقىدار بولغان ھەدىس، مانا ئالدىنقى دەرسلەردە ئۇ تۈگىدى ئۈچ پەسىلدە. ئەمدى، بابۇل كەبائىر. يەنى ھازىر ئەمدى گۇناھى كەبىرىلەرنىڭكى ئۈستىدىكى بابقا كەلدۇق. ئەمدى بۇ گۇناھى كەبىرە ۋە مۇناپىقنىڭكى ئالامىتىنىڭكى ئۆزىنى، مانا ئىمانغا ئالاقىدار بولغان باب كىتابنىڭكى ئىچىگە بىر باب قىلىپ ئەكېلىشنىڭكى سەۋەب نېمە ئۈچۈن؟ مانا ئالدىنقى، مانا ھەدىسلاردا، مانا ئىمان نېمىدىن ئىمان دەيمىز؟ يەنى ئىمانغا ئالاقىدار بولغان ئىجابىي، مانا، يەنى تەلىماتلار. يەنى ئىمان دېگەن مانداق بولىدۇ، مۇسۇلمان دېگەن مانداق بولىدۇ، مانا ئىسلامنى مانا ئۈستىگە نېمە قىلدى دەپ، مانا مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان مۇئمىن ئادەم قانداق بولىدۇ، مۇسۇلمان ئادەم قانداق بولىدۇ، قانداق پائالىيەت قىلىش كېرەك، مانا نېمە نېمە، ئۇنىڭكى ئەسلى ماھىيىتى، ئۇنىڭدىكى شۇ ئىمانغا ئالاقىدار بولغان مانا لاۋازىم ۋە تابىئاتلىرىنىڭكى ئۆزىنى ھەممىنى نېمە قىلدى؟ ئىجابىي بىر شەكىلدىكى ھەدىسلەرنى كەلتۈرۈش ئارقىلىق مانا شۇ دېدى. ھازىر ئەمدى گۇناھى كەبىرىنى بۇ يەردە مۇناپىقلىق بىلەن گۇناھى كەبىرىنىڭكى ئىككىسىنى بۇ يەرگە ئەكېلىشى، مۇشۇ ئىماننىڭكى ئىچىدە. ئەمدى ئىماننىڭكى قانداقكى يۇقىرىدا ئىجابىي بىر قىلىقنى، يەنى ئىجابىي بىر قىلىقنىڭكى ئۆزى ئۇنى تەلەپ قىلغاندەك، يەنى ئىماننىڭكى ئۆزىمۇ ئۇ، مانا، سەلبىي بىر نېمىلەر بار، قىلىشقا بولمايدىغان مەنھىي، مانا، تەلەپ قىلىدىغان، توسۇشنى، يەنى قىلىشنى قەتئىي چەكلەيدىغان بىر نېمىلەر بار، قىلىقلار بار. مانا شۇ قىلىقلارنىڭكى ئۆزىنى قىلماسلىقنى نېمە قىلىدۇ؟ ئىمان تەلەپچۇ قىلىدۇ. ئۇ قىلماسلىق بولغان، ئۇ تەلەپ قىلغان قىلىق قاۋۇ؟ گۇناھى كەبىرە. يەنە بىرسى نېمە؟ مۇناپىقچۇ بولۇپ قېلىش. مانا بۇ قانداقكى ئىماننىڭكى ئەمەللىرىنىڭكى ئىچىدە، مانا ئىجابىي قىلىشقا تەرىپى بولغاندەك، ھەم ئۇنىڭكى قىلماسلىق بولغان بىر نېمە بار؟ تەرىپى بار، ئۇ نېمە؟ گۇناھى كەبىرە. مانا بۇ ئىمان بىلەن، ئىمان بار ئادەم بىلەن گۇناھى كەبىرىنىڭكى ئىككىسى، مانا ئىككىسى ئوتتۇرىدا نېمە ئۇ؟ زىت. مانا گۇناھ كەبىرىنىڭ ئۆزى ئىمان بار ئادەم ھەرگىز ئۇ ئىشنىچۇ قىلمايدۇ. ئانداق بولغاندىكىن، مېنىڭ ئىمانىم بار، ئىمانىم بار دەپ يۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاياقى ئىجابىي نەرسىلەرنىڭكى ئۆزىنى قىلىپ قويۇپلا، ئەمما ئۇنىڭكى قىلماسلىقتىن ئىبارەت بولغان بىر نەچچە نەرسە بارتى، ئۇنى قىلىپ قويسا، ئۇ ئىمانغا نېمە قىلىدۇ؟ ئۇ تەسىر قىلىدۇ. ھەم شۇنىڭدەك نىپاق، نىپاقنىڭكى ئۆزىنى بىز ئەمدى نېمە دېدۇق؟ ئەمدى ئىماننى قەلبىدە ئىشىنىش دېدۇق. قەلبىدە ئىشىنىش ئارقىلىق ئۇ ئادەم نېمە قىلىشى كېرەك؟ ئاغزىچۇ دېيىشى كېرەك. ئەمما مۇناپىقچۇ بولۇپ قالسىچۇ بولمايدۇ. ئۇ قاۋۇ، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى قەلبىدە ئىشەنمەي، مانا زاھىردا دەپ قالسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ مۇناپىق بولۇپ قالىدۇ. ئەمما بىز مۇناپىق بولغاندىكىن بىز زاھىرىي ھۆكۈم قىلغان بولغاندىكىن ئۇ چاغ مۇسۇلمان دەپ ھۆكۈم قىلىمىز. ئەمما نىپاق ئەڭ نېمە ئۇ خەتەر. ئانداق بولغاندىكىن مۇئمىن بولغان ئادەمنىڭكى ئۆزى قانداق قىلىش كېرەك؟ مانا ئەمەلىيەتتە ئىككى تەرىپى بار. يەنە بىرسى ئېتىقادىي تەرەپتىمۇ، مانا بار دەپ، ئېتىقادتا نېمە بولسا، ئۇنى ئەينەن دېگەندەك، ئۇ ئېتىقادتىمۇ يەنە ئېتىقاد قىلىشقا بولمايدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە مانا ئىمام باغۋى رەھمەتۇللا ئەلەي، مانا ئۆزىنىڭكى بۇ كىتابىدا، مانا ئاشۇ ئىمانغا ئالاقىدار بولغان كىتابنىڭكى ئىچىدە، مانا بۇ گۇناھقا ئالاقىدار بولغان گۇناھنىڭكى گەپنى ئارقىدا قىلىشنىڭكى سەۋەبىچۇ شۇ. مۇشۇنداق دەپ نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنى چۈشىنىشىمىز كېرەك. مانا بۇ كىتابنى يازغان ئادەم ھېچقانداق ۋاقىتتا تاسادىپىي بىر نەرسە يېزىپ قالمايدۇ. تازا نەچچە قاتار ئويلىنىپ، تەپەككۇر قىلىپ، بۇ چوڭ بىر ئالىملار ھەممىنى مۇشۇ كاللا ئەكىرىپ، ئىمان دېگەن نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ھە، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىمانغا ئالاقىدار بولغان نەرسىنى قىلىشقا بولغان بولسا، قىلماسلىققا قادىردۇ، دەپ ئاشۇنداق ھەر بىر ھەدىس، ھەر بىر بابنى مۇشۇنداق مۇناسىۋەتلىك ھەم ئۇشۇنىڭغا ئالاقىدار بولغان سەۋەبنىڭكى جەھىتىدىن ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئاشۇنداق بىر-بىرسىنىڭ ئارقىدا مۇشۇنداقچۇ زەنجىرسىمان باغلايدۇ. ئەمدى خوش. بابۇل كەبائىرى. بۇنى ئەمدى بابۇن دېسەكمۇ بولىدۇ، ئۆتكەندە دېگەندەك. بابۇن ئەل كەبائىرۇ ۋە ئالاماتۇن نىفاقى دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ھازا بابۇن دېگەن گەپ. مانا بۇ بىر بابتۇر. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبتەدائى مەھزۇپنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ خەبىرى بولىدۇ. ئۇندىن كېيىن ئەل كەبائىرۇ ۋە ئالاماتۇن نىفاقى ھازىھى. ياكى ھازىھى ئەل كەبائىرۇ ۋە ئالاماتۇن نىفاقى دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبتەدائى مەھزۇپنىڭ خەبىرى ياكى بولمايدۇ. مۇبتەدا ئۇنىڭكى خەبىرى نېمە؟ ئۇ مەھزۇپ دەپ مۇنداق بىر چۈشەنسەكمۇچۇ بولىدۇ. ئەمدى ئەل كەبائىر دېگەن نېمە؟ ئەل كەبائىر. ئەل كەبائىر دېگەن ھەممىمىزگە مەلۇم. ئەل كەبائىر، ئەل كەبىرەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. كەبىرەتۇن. كەبىرەتۇن دېگەن نېمە؟ ئۇنىڭكى سۇلاسى مۇجەررەت. كەبۇرە يەكبۇرۇ. كەبۇرە يەكبۇرۇ كىبرەن. ۋە ئۇنىڭكى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل چىقمايدۇ، سۈپىتى مۇشەببەھە چىقىدۇ، كەبىرۇن. لەم يەكبۇر، لا يەكبۇر، ئۇكبۇر دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئىشتىقاق قىلىمىز. كەبۇرە دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ چوڭ بولدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئۇنىڭكى قارشىلىقى نېمە؟ سەغىرەتۇن. سەغۇرە يەسغۇرۇ سىغارەن. فەھۇۋە سەغىرۇن. بۇ كىچىك بولدى، كىچىك بولىدۇ، كىچىك بولماق، كىچىك بولغۇچى. ئانداق بولغاندىن كېيىن كەبىر بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە سەغىر ئىككىسى نېمە؟ ئۇ نىسپىي بىر نەرسە. ئەمدى چوڭ دەپ، چوڭ نەرسىنىڭكى ئۆزىدە مۇتلەقا ما چوڭ، مۇشۇنىڭدىن چوڭ يوق دېگىلى بولمايدۇ. كىچىك دېسەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مۇتلەقا بۇ كىچىك نەرسىدىنكى ئۆزىدىن يەنە بىر كىچىك نەرسىچۇ يوق دېگىلى بولمايدۇ. بۇ مانا قارىغاندا چوڭ، مانا قارىغاندا ما چوڭ، مانا قارىغاندا مانا چوڭ دەپ، مانا ھەممە نەرسە نىسپىي ھالەتتىچۇ بولىدۇ. كىچىكلىكمۇچۇ شۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەسلىدە بۇ نېمە ئۇ؟ سۈپىتى مۇشەببەھە. چوڭ، بۈيۈك دېگەن گەپ. ئەمدى سەغىرەتۇن، سەغىرۇن دېگەن نېمە ئۇ؟ كىچىك دېگەن گەپ. ئەمدى بۇ سۈپىتى مۇشەببەھە بولغاندىن كېيىن قانداق بىر نەرسە چوڭ، قانداق بىر نەرسە كىچىك بولغان بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچە تىلدا كەبىرۇن ۋە سەغىرۇن چۇ دەيدۇ. ئەمدى ئەرەبلەرنىڭ بىر ئادىتى بار. سۈپەتتىن ئىسىمغا يۆتكىلىدىغان، يۆتكەپ چىقىدىغان ئەسلى سۈپەتتى، سۈپەتنى بىلدۈرتتى. يەنى ئام بىر نەرسە بىلدۈردى. كېيىن بۇ خاسلاشتۇرىدىغان بىر نېمە بار؟ ئۇ لەپزىنىڭ ئۆزىنى ئاممىغا مەنىگە ئەمەس، خاس بىر مەنىگە ئىشلىتىدىغان بىر ئادەت بار. ئۇ قاۋۇ، مەسىلەن، ئۇنى، مەسىلەن، ئەسلى ئامتى، ئۇنى خاس بىر ئىسىمغا ئىشلەتكەنلىكىنى بىلدۈرىدۇ. مەسىلەن، تا. تا ئاشۇنىڭكى نېمىسى، خاس بىر ئىسىمغا ئىشلەتكەنلىكىنى بىلدۈردىكى، بۇ يەردە ئەل كەبىرەتۇ دەپ كەلسە، ئۇ چاغدا ھەممە يوغان نەرسە دېگىلى بولمايدۇ. ئۇ چاغ نېمە؟ مانا مۇشۇ بىزنىڭكى مۇشۇ ئىسلامىي كىتابلاردا ئەل كەبىرەتۇ دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇتلەق گۇناھى كەبىرە ئىكەنلىكىنى، يەنى گۇناھنىڭكى. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى ئام بولغاننىڭ ئىچىدە ھەممە نەرسە چوڭ ۋە شۇنىڭدا گۇناھنىمۇ ئۆز ئىچىگە ئالاتتى. ئەمما بۇ ئەل كەبىرە دەپ تا ئىشلەتكەندىن كېيىن بۇ نېمىگە ئايلاندى بۇ؟ بۇ ئىسىمغا ئايلاندى. يا ئىسىم قاۋۇ؟ يەنى بىر ئادەم، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا قارشى ئىشلىگەن جىنايەت ۋە خاتالىقنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتايدۇ ئۇنى؟ ئەل كەبىرەتۇ دەپ، يەنى گۇناھنىڭكى ئۆزىنى ئەل كەبىرەتۇ دەپ ئاتىغان ئادەتچۇ شەكىللەندى. ئەمدى بۇ نېمە ئۈچۈن بۇ كەبىرە دەيدۇ دېسە، چۈنكى مەيلى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، گۇناھى كەبىرە ۋە گۇناھى سەغىرە. گۇناھى كەبىرە دېگەن نېمە؟ دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە، مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى تۆۋەندە ئوقۇيمىز. بىر ھەدىستە ئۈچ، يەنە بىر ھەدىستە تۆت، يەنە بىردە يەتتە. مۇشۇنداق دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى رىۋايىتىنىڭ ئۆزىدە 70 نەچچە مانا گۇناھ كەبىرە بار دېگەن رىۋايەتچۇ بار. ئۇنىڭدىن باشقا بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، 500 ئەتراپىدا گۇناھ كەبىرە بار دېگەن مۇشۇنداق ئالىملار بار. مۇشۇ مىشكاتنى شەرھلىگەن بىر ئالىم بار، يەنى پەتھۇل ئىلاھ، شەرھۇ مىشكاتىل مەسابىھ دەپ بىر كىتابنى شەرھلىگەن، بەك ياخشى شەرھى ئۇ كىتابنىڭكى، مىشكاتنىڭكى. ناھايىتى ئەتراپلىق، ئوبدان يېزىلغان شەرھى ئۇ. شۇ ئادەمنىڭكى بىر كىتابى باركەن. ئەز-زاۋاجىر دەيدىغان. مانا ئەز-زاۋاجىر دېگەن كىتابنىڭكى ئۆزىدە گۇناھى كەبىرىنى تولۇق بىر شەكىلدە چۈشەندۈرىدىكەن. ئۇنىڭدا ئايەت، ھەدىس، ئۇنىڭدا باشقا سەلەپلەرنىڭكى ۋە مەشھۇر ئالىملارنىڭكى بۇ گۇناھى كەبىرە نېمە دېگەنلىك، دېگەنلىكتە ئاندىن كېيىن بۇنىڭ ئوتتۇرىسىدىكى گۇناھى كەبىرە دېسەك بولىدىكەن دېگەن مەزمۇندا ئىشتا بىر كىتاب بار ئەمدى. ئەمدى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا گۇناھى كەبىرە شۇ بەزى ئالىملارنىڭ دېيىشىچە بۇ ئادەممۇ دەيدۇ 500. ھەتتاكى يەنە بەزى سەلەپلەرنىڭ دېيىشىچە 700گە بارىدۇ گۇناھى كەبىرە دېگەن مۇشۇنداق رىۋايەتچۇ بار. خوش، گۇناھى كەبىرە دېگەن نېمە؟ ھەم گۇناھى كەبىرە. ھەم گۇناھ دېگەن نېمە؟ گۇناھنى بىلىمىز. بۇ يەردە گۇناھ دېگەن گەپنىڭكى ئۆزى، بىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن، شۇنىڭغا قارىتا بىز ئىش ھەرىكەت ئېلىپ بېرىشىمىز كېرەك. ئۇنىڭغا قارشى قىلغان ھەر قانداق ئىشنى بىز نېمە دەيمىز؟ ئۇنى گۇناھ دەيمىز. گۇناھنىڭ ئىچىدە ھەم جىنايەت بار، ھەم مەسىيەت بار، ھەم مۇخالىپەتچىلىك قىلىش بار. ئۇنىڭدىن باشقا، مانا جىنايەت ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مەزمۇنى دەيلى. مەيلى جىنايەت دەيلى، مەيلى گۇناھ دەيلى، يەنە بىرسى مەسىيەت دەيلى. مانا ھەر خىل مەزمۇنى دېسەكمۇ، ئۇنىڭكى ئومۇمىسى نېمە؟ ئۇ گۇناھ. گۇناھ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن گۇناھ مۇشۇنداق جىق ئىكەن. بۇ گۇناھى كەبىرىنىڭكى تەرىپى نېمە؟ بۇنى ناھايىتى جىق تەرىپ، تالاش تارتىش، گەپ جىق، ناھايىتى جىق گەپ بار. بىر يەردە توختىمايدۇ ئەمدى بۇ. گۇناھى كەبىرىنى قانداق مۇئەييەن بىر كاتېگورىيەنىڭكى ئىچىگە بۇنى كىرگۈزىمىز دېگەندە، ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بۇنى تونۇشتۇرۇشتا ناھايىتى جىق، ھەر ئالىم ئۆزىگە لايىق بىر خىل شەكىلدە چۈشەندۈرگەن. گۇناھى كەبىرىنى قانداق گۇناھى كەبىرە دەيمىز؟ بۈيۈك گۇناھ دېگەن گەپ. ئەمدى بۈيۈك گۇناھ بولغان بولغاندىن كېيىن ئۇنىڭكى نىسبىسى بولىدۇ، كىچىك گۇناھ بولىدۇ. ئەمدى بۇ گۇناھى كەبىرە دېگەن گەپ بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، مانا، قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا بىر ئىشنى قىلما دەپ، ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭكى، مانا، ئۇنى قەتئىي تۇتۇشقا ئالاقىدار بولغان ۋەئىد، قاتتىق نەرسە بولسا، ئۇ گۇناھ دەيدۇ، دەيدۇ. يەنە بىرسى جىنايەت دەپ بەكىتىلگەن بولسا، ئۇ گۇناھ دەيدۇ، دەيدۇ. يەنە مۇشۇنداق ھەر خىل نېمە بار، تەرىپچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن بىز مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم، ئەنە يۇقىرىقى ھەدىسنى ئوقۇش ئارقىلىق بىز ھەقىقىي بىر مۇئمىن، مۇسۇلمانچۇ بولۇشقا قىلدۇق ھەمدە ئىنشائاللا ئۇنىڭغا يەتتۇق دەيمىز، قىلىمىز. ئانداق بولغاندىن كېيىن ئۇنىڭغا قارشى بولغان بىر گۇناھلار بار. بۇ گۇناھنى شۇ قىلماسلىقىمىز كېرەك، بۇنى ئۇقۇپ قېلىشىمىز كېرەك. بۇنىلا ساقلىشىمىزچۇ كېرەك. ئەمدى بۇ گۇناھى كەبىرە، ئەسلىدە گۇناھنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئۈچ قىسىم بولىدۇ. بەزى بىر گۇناھ بار، ئۇ گۇناھنىڭكى ئۆزى، مانا، ئاللا قەتئىي نېمە قىلمايدىغان، ئۇنى مەغپىرەتچۇ قىلمايدىغان بىر جىنايەت بار. ئۇ جىنايەت گۇناھ قاۋۇ؟ كۇپۇر. كۇپۇردىن ئىبارەت بولغان نېمە ئۇ؟ جىنايەت. يەنە بىر قىسىم بار. مانا ئۇ قاۋۇ. يەنە بىر قىسىم گۇناھ باركى، ئۇ مانا ئىستىغپار ئېيتسا، يەنى ئاللاغا ئىستىغپار ئېيتىپ تۆۋە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق گۇناھ مەغپىرەت قىلىنىدۇ. ئۇ گۇناھ قاۋۇ؟ ئاللانىڭكى نېمىسى ئۇ؟ ھەققى. ئاللانىڭ ھەققى. يەنى ئاللانىڭ ھەققى قاۋۇ؟ يەنى ئاللانىڭكى بەندىنىڭكى ئۈستىدىكى مانا ھەق ھوقۇقلىرىچۇ بار. ئۇ قاۋۇ؟ ئاللاغا ئىبادەت قىلىش، يەنى ناماز ئوقۇش، زاكات بېرىش ۋە ئۇنىڭدىن باشقا روزا تۇتۇش دېگەنلىدەك، مانا مۇشۇ نەرسىنىڭ ھەممىسى شۇ. مانا مۇشۇنداق بىر گۇناھ بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم مۇشۇ خاتانى ناماز ئوقۇيالماي قېپتۇ ياكى ھاراق ئىچىپ قېپتۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاللاغا ئىستىغپار ئەتسە، ئۇ گۇناھنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ مەغپىرەتچۇ قىلىنىدۇ. يەنە بىر گۇناھ بار. ئۇ گۇناھنىڭكى ئۆزى، مانا ئەپۇ قىلىشقا بولغان بۇ گۇناھنىڭ ئۆزى، ئۇ جەزمەن ئۇنى قايتۇرۇش ئارقىلىق تۆۋە قوبۇل بولىدىغان بىر خىل نېمە ئۇ؟ گۇناھ. ئۇ گۇناھ قاۋۇ؟ ئادەمىينىڭكى ھەققى. ئادەمگە مەنسۇپ بولغان ئىنسانلارنىڭكى ھەق ھوقۇقىغا تاجاۋۇز قىلىش ئارقىلىق ئۇ جىنايەت، گۇناھ ئۆتكۈزۈپتۇ. مانا بۇ ئادەم بۇنىڭدىن ئەمدى نېمە قىلماقچى بولسا، تۆۋە قىلماقچى بولسا، جەزمەن ئۇ ئادەم شۇ ئادەمىينىڭكى ھەق ھوقۇقىنى نېمە قىلىپ بېرىش كېرەك؟ ئۆز ساھىبىغا، ئۆز ئىگىسىگىچۇ ياندۇرۇش كېرەك. ئاندىن كېيىن بۇ تۆۋە تۆۋە بولىدۇ. ئۇ كىشىنىڭكى ھەققىنى يېۋېلىپ، ئوغرىلاپ، ئالداپ، ۋەزى قىلغان، تۇرغان ئۇ بەرمەي، ئاشۇنداق يېۋېلىپ، تېنىۋېلىپ، ئاشۇنداق قاق-سوت قىلىپ، يالغان گەپ قىلىپ، ئاشۇنداق ئۇرۇپ سوقۇپ، ئوغرىلاپ دېگەنلىدەك ئاشۇنداق ئېۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ھارام ئىشنى قىلىش ئارقىلىق مانا ئاق چېكىش، ئۇنىڭدىن باشقا قوشۇن تەشكىللەش، ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئىشلارنى قىلىش ئارقىلىق ھارام يول بىلەن تاپقان پۇلنىڭكى ئۆزىنى، ئاخىرىدا پۇلنى تازا تېپىپ، ئاندىن كېيىن ئەستەغپۇرۇللا دەپ مەسچىتكە كىرىپ، ئۇنداق قىلسا ئۇ تۆۋە مەقبۇل ئەمەس. ئۇ ئادەم رەسمىي ئۇ نېمە قىلىش ئۈچۈن، ئۇ ئادەم رەسمىي ئۇ تۆۋىسى، رەسمىي تۆۋە قىلماقچى بولسا، ئاش ئوغرىلىغان، يالغان گەپ تاپقان، ۋەدىسىگە تۇرماي تاپقان، ساختىكارلىق قىلىپ، ئالداپ، قويۇپ تاپقان پۇلنىڭكى ئۆزىنى، كىمنى شۇنداق قىلغان بولسا، ئەينەن شۇ ئادەمنى تېپىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمگىچۇ نېمە قىلىش كېرەك؟ قايتۇرۇش كېرەك. ئاندىن كېيىن تۆۋە مەقبۇل بولىدۇ. ئۇ ئادەمنىڭ ھەققى تۇرسا، ئۇ ھەققىنى ئاپىرىپ ئالداپ، ئۇ چاغدا قويۇپ، ئۇ چاغدا گۆللەپ، ئۇنى ئۇرۇپ سوقۇپ، ئۇ چاغدا ئوغرىلاپ ئېلىۋالسا، ئاندىن كېيىن مەن تۆۋە قىلدىم دەپ كىشىنىڭ ھەققىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئادەمنىڭ ھەققى، ئادەمنىڭ ۋۇجۇدى تۇرسا، ئۇنداق قانداق ئۇ تۆۋە بولىدۇ؟ تۆۋە بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭ ئوقۇغان نامىزى بىكار بولىدۇ. روزىسى بىكار بولىدۇ. قىلغان ھەجىسى تېخىمۇ بىكار بولىدۇ. شۇنىڭدا تاپقان پۇلدا ھەج ئەمدى نېمە ئۇ؟ مەقبۇل ئەمەس. بىز ئەمدى دەيمىزكى، ۋاي، ھەجگە بېرىپ كەلسە، زاھىرىگە قاراپ، ھە، بۇ ھەجكەن دەيمىز. ئەمما ئىچكى تەرەپتە پۇلنى ئەمدى ئۇقساقمۇ، لېكىن بىز ياخشى گۇمان قىلىپ، زاھىرىگە قاراپ ھۆكۈم قىلغاندىن كېيىن، ھە، بۇ ئادەمنىڭكى ئۆزى ھالال يەردىن تاپقاندۇ بەلكىم دەپ، ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى جامائىتىدە مۇشۇنداقچۇ نېمە قىلغان، مۇئامىلە قىلغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ھىيلىگەر ئىنسانلار، بۇ ھىيلىگەر، يەنى قاقتى-سوقتى قىلغان بۇ كەززاپلار مۇسۇلمانلارنىڭكى ئاق كۆڭۈل مۇشۇنداق تەرىپىدىن پايدىلىنىپ، ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ ئۆزى تاپقان پۇلنىڭكى، ئۆزىنى ھارامدىن تاپقان پۇلنى ئاندىن كېيىن ئىككى قاتار بىر يەرگە ياخشىلىق قىلىپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن مېھمان قىلىپ قويغانلىقى بىلەن، ئاندىن كېيىن ئىنسانلار شۇنىڭ بىلەن بىر نەرسە بەرسە خوش بولغاندىن كېيىن، ۋوي، پالان پۇكۇنى، ۋاي دەپ مۇشۇنداق قىلىدىغان گەپ، يۈز تاپىدۇ ئاندىن. بۇ دۇنيادا مۇشۇنداق. ئەمما ئاخىرەتكە بارغانلىقى ئۆزىدە بۇ ھەرگىز نېمە قىلمايدۇ؟ ئاللا بۇنىچۇ ئۆتمەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ياندۇرۇشنىڭكى ئۆزى. يا مۇشۇ دۇنيادا رەسمىي ئۇ ئادەم بىلەن ئىنساننىڭكى بىر ئادەم بىر ئەرگە ھەققى ئۆتۈپ قالمىسا ھالاللىشىش كېرەك. ھالاللىشىپ، مانا مېنىڭكى مۇشۇنداق ئۆتۈپ قېپتى، مەن يەپ قېپتىم، يەنە ھازىر ياندۇرۇشلام ئىمكانىم يوق. يا تىللاپتىم، ياكى غەيۋەت قىپتىم، ياكى بۆھتان قىپتىم. ئانداق بولغان بولسا، مېنىڭ گۇناھىمدىن، مۇشۇ گۇناھنىڭكى ئۆزىدىن بىر ئۆتۈپ كەتكەن بولسىلا دەپ، مەن ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە نېمە قىلىش؟ قايتۇرۇپچۇ دېيىش. ماقۇل دەپ ئۇ ئادەم ئۆتۈپ كەتتى، بوپتۇ دېسە، تۆۋىسى مەقبۇل. ئەمما ئەينىي نەرسە بولغان بولسا، ئۇ يەردە دېگەندەك پۇل، ماددا بىر نەرسە كېرەكنى مەن ئوغرىلاپ، مەن ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئۇ چاغنى ئەينەن قايتۇرىدۇ. ئەگەر ئەينەن قايتۇرمىغان بولسا، ئۇ ئادەم زالىم بولىدۇ. ئاندىن ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدىكى ئۆزىدە ئاللا تائالا مەن ئاشۇ بۇلىغان، ئوغرىلىق قىلغان، يانچۇقچىلىق، قىمارۋازلىق قىلغان، مانا مۇشۇ ئادەمنىڭ تاپقان پۇلى ئەمدى. بىللە كىشىنىڭ ھەققىنى ئېلىپ باردى. بارغاندىن كېيىن ئاللا تائالا قانداق قىلىدۇ؟ ئاش ئادەمنىڭكى ھەسەنات ئىشلىرى بولسا، ئۇ زالىم ئۇلىنىڭكى، ئوغرىنىڭكى ئاشۇ ئېلىپ، ئاۋۇ مەزلۇم بولغان، ئېلىۋېلىنغان ئادەمگىچۇ بېرىدۇ. ئەگەر بۇ ئادەمنى يوقاپ، تۈگەپ كېتىپ قالسا، ئاندىن كېيىن ما ئادەمنىڭكى گۇناھى بولۇپ قالغان بولسا، گۇناھى ئاپىرىپ، ئاۋۇ ئوغرى يانچۇقلۇق قىلغان، زالىملىق قىلغان، ۋەدىسى تۇرماي، قاقتى-سوقتى قىلىپ قويۇپ ئالغان ئادەمنىڭ ئۈستىگە نېمە قىلىپ بېرىدىغان گەپ، ئۇنى ئاتىپ قويىدىغان گەپ. مانا بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن ئادالەت، مانا جەننەتكە كىرمەكچى بولسا، رەسمىي ئاپئاق بولىدۇ. ئاندىن كېيىن ھېچقانداق بىر ئادەمنىڭ بىر ئادەمنىڭ ئۈستىگە ھەق ھوقۇقى، ھەق دېگەن نەرسە قالمايدۇ. ساق سالامەت ئاپئاق بولىدۇ. ئاللا تائالانىڭ رەھمىتى بىلەن ئۇ ئادەم جەننەتكە كىرىپ، شۇنداق ھالەتتە شۇ كىرىدۇ. ئۇ يەردە مېنىڭ يېۋەپتى، مېنىڭ پۇلۇم بار دۇنيادا قېپتى، سەن ئېۋەپتىڭ، ئۇرۇۋەپتىڭ، تىللىۋەپتىڭ دېگەن گەپ ھەممىسى يوقاپ، ھەممىسى نېمە ئۇ؟ ئىخۋەت، ئۇخۇۋەت ئاندىن كېيىن ئاشۇ يەردىچۇ بارلىقى. ئۇ ئۇرۇش تالاش يوق، ئۇ يەردە بىر-بىرسىنى رازى قىلىشچۇ يوق. ئەمدى گۇناھ كەبىرە دېگەن مۇشۇ ئەمدى. گۇناھ كەبىرە. عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال: قال رجل: يا رسول الله، أي الذنب أكبر عند الله؟ قال: أن تدعو لله ندا وهو خلقك. قال: ثم أي؟ قال: أن تقتل ولدك خشية أن يطعم معك. قال: ثم أي؟ قال: أن تزاني حليلة جارك. فأنزل الله تعالى تصديقها: والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلق أثاما. متفق عليه. ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ، دېدى بىر ئادەم، يا رەسۇلاللا، ھەي ئاللانىڭ نېمىسى، ئەلچىسى. أي الذنب أكبر عند الله؟ گۇناھنىڭكى قايسى ئاللانىڭكى دەرگاھىدا ئەڭ چوڭ دەپ ھېسابلىنىدۇ؟ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەڭ چوڭ گۇناھ بولغان بولسا، شۇكى، كىچىغايسەن، شۇكى، قىغايسەن ئاللا تائالاغا بىر نېمىنى ئوخشاشنى. ۋاھالۇكى، ئۇ ئاللا سېنى نېمە قىلغان؟ ياراتقان. يەنى ۋاھالۇكى، ئۇ ئاللا ياراتتى، ئۇ ئاللا كىمنى؟ سېنى. يەنى ۋاھالۇكى، ئاللا سېنى يارىتىپ تۇرۇقلۇق، يەنە سەن ئاللاغا يەنە بىر ئىلاھ بار دەپچۇ قىلغايسەن. مانا بۇ گۇناھنىڭكى ئەڭ نېمىسى چوڭى. دېگەندىكى ئۇ دېدى ئۇ ئادەم، ئاندىن كېيىنچۇ، ئۇنىڭدىن كېيىن قالسا ئىككىنچى دەرىجە قايسى گۇناھ تۇرىدۇ دېسەم، دەپ سورىدى. سورىغان ۋاقتىدا دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇكى، ئۆلتۈرگەيسەن سېنىڭ بالاڭنى. نېمىشقا؟ شۇنىڭدىن قورققانلىق جەھىتىدىنكى، مانا يېگەي ئۇ بالاڭ سېنىڭ بىلەن. سېنىڭ بىلەن يېمەك يەپ قالىدۇ دەپ، ئاشۇنداق قىزغىنىپ، مانا بالاڭنى ئۆلتۈرۈۋاتقايسەن. مانا بۇ نېمە ئۇ؟ ئەڭ چوڭ نېمە؟ ئىككىنچى دەرىجە تۇرىدىغان مانا گۇناھ. ئۇ ئادەم دېدى يەنە، ئۇنىڭدىن كېيىنچۇ؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇكى زىنا قىلىشقايسەن، سېنىڭكى قوشناڭنىڭ نېمىسى بىلەن؟ ئايالى بىلەن. مانا بۇ ئۈچىنچى دەرىجە تۇرىدىغان ئەڭ چوڭچۇ گۇناھ دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن دەيدۇ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاللا تائالا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ما گېپىنىڭكى تەستىقىنى بۇ راست ئىدى، راست، ئەڭ چوڭ گۇناھ مانا ئۈچ، ئۈچ دەپ مانا تەستىقلاپ تۆۋەنكى ئايەت نېمە قىلدى؟ چۈشۈردى. ئاللا تائالا شۇنداق دەيدۇ، والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلق أثاما دېدى، دەيدۇ. مۇشۇ ئايەتتە چۈشۈردى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه، جار مەجرۇر مۇتەئەللىقچۇ مەھزۇپ. عن عبد الله، عن ھۇرۇپ جەر، ھەممىمىزگە مەلۇم. مەيلى قايسى كىتابنى ئوقۇساق، شۇ كىتابلارنىڭكى ئۆزىدە مانا ھەرپ جەر ئىكەنلىكى ھەممە نەھۋىي كىتابلاردا ھەممە يەردە ئوقۇساق بۇ بار. بۇ يوق ئىشچۇ، ئۇنداق ئۇ ھەممە يەردىچۇ بار. بۇنى شۇڭا ئابدۇللا. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئىسىمنىڭكى ئۆزى ئىسىم مۇئرەب، مۇتەمەككىن، غەيرىي مۇنسىرىپچۇ ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن ئۇ زىرچۇ ئوقۇلىدۇ. ئەگەر غەيرىي مۇنسىرىپ بولغان بولسا، ئۇ غەيرىي مۇنسىرىپ بولغان ئىسىم نېمە ئوقۇلمايدۇ؟ زىر ئوقۇلمايدۇ، ھەم تەنۋىن ئوقۇلمايدۇ. ئۇ چاغدا زىر ئوقۇلغان ئورنى زىبەر ئوقۇلىدۇ يەنى. قالە، پېئىل پائىل بولىدۇ. ئۇ چاغدا قالە رەجۇلۇن، ئۇ ئىبن مەسئۇدنىڭكى مەقۇلى، يەنى سۆز بولىدۇ. دېدى بىر ئادەم، كىم ئۇ ئەمدى؟ يا رەسۇلاللا، مانا يا ھەرپ نىدا. رەسۇلەللاھى دەيمىز. رەسۇلۇللا دەپ پەش ئوقۇساق بولمايدۇ. بىز ئوقۇغان ۋاقىتتىكى ئۆزىدە، مانا ھەرپ مۇنادا، ھەرپ نىدانىڭكى ھەرپى ئىسىمغا كىرگەن ۋاقىتتىكى ئۆزىدە مۇزاپۇن ئىلەيھ بولسا، ئۇ ئىسىم زىبەر ئوقۇلىدۇ دېگەن. شۇڭا رەسۇلەللاھى مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھ نېمە ئۇ؟ مۇنادا، شۇڭا رەسۇلەللاھى دەپ نېمە ئوقۇيمىز؟ ئۇنىڭغا زىبەرچۇ ئوقۇيمىز. ئەمدى ئەييۇززەنبى ئەكبەرۇ. مانا ئەييۇززەنبى مۇزاپ، مۇزاپ نېمە؟ مۇبتادا، ئەكبەرۇ نېمە؟ خەبەر، ئىندەللاھى زەرپ، مۇتەئەللىق مەھزۇپ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭكى نېمىسى ئۇ؟ ئەلچىسى. يەنى ئاللانىڭ ئەلچىسى دېگەن گەپ ئىنسانلارغا ئەۋەتكەن ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىنى، گەپلىرىنى، ئاللانىڭكى سۆزلىرىنى، مانا ئىنسان بىلەن ئاللانىڭكى ئوتتۇرىسىدا مانا ئىنسانلارغا يەتكۈزىدىغان بىر نېمە؟ ۋاسىتە. ۋاسىتە دېگەن گەپ. ۋاسىتە بولغاندىن كېيىن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دېگەن سۆزى، قىلغان ئىشلىرىنىڭكى ھەممىسى ئۆزى قىلسىمۇ، يا ئاللا تائالا قىلدى دېگەننىڭ ئورنىدىچۇ بولىدۇ. ما يەنتىقۇ ئەنىل ھەۋا ئىن ھۇۋە ئىللا ۋەھيۇ يۇھا. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاغزى چىققان مانا ھەدىسلەرنىڭ ئۆزى ئىككى خىل. بىرسى ھەدىس مۇتاۋاتىر، يەنە بىرسى ھەدىس غەيرىي مۇتاۋاتىر. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزىدىن چىققان گەپ ۋەھىي مەتلۇ ۋە ۋەھىي نېمە؟ غەيرىي مەتلۇ دەيمىز. ۋەھىي مەتلۇ نېمە؟ قۇرئانى كەرىم. بۇ ئاللانىڭكى لەپزىسى ھەم مەنىسى ئاللانىڭ سۆزى. يەنە بىرسى بار، ۋەھىي غەيرىي مەتلۇ دەيدۇ. ئۇ غەيرىي مەتلۇ دېگەن گەپ، يەنى مەنىسى ئاللانىڭكى نېمىسى؟ سۆزى. ئەمما لەپزىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمىسى ئۇ؟ سۆزى. مانا بۇ نېمە ئۇ؟ ھەدىس مۇتاۋاتىر. بۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ دۇنيادىمۇ مانا ئاللا نېمىنى قىل دېدى، نېمىنى قىلما دېدى، بۇنى يەتكۈزىدۇ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئاخىرەتكى زاماندىمۇ، يەنى ئۇ دۇنياغا ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ قانداق بولىدىغانلىقىنى مانا ئۇنىچۇ يەتكۈزىدۇ. يەنى ئىككى تەرەپ گەپ قىلىدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى دېگەن گېپى مانا مۇشۇ ئالاقىنىچۇ ئاساس قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمما دۇنيادىكى قۇتۇلۇشقا ئاساسەن مۇنداق قىلساڭ قۇتۇلىسەن دېگەن گەپ، ما گەپنى قىلدى. ھەم دۆلەت رەئىسى ماددىي دۇنيادا ياشاۋاتقان بولغاندىكىن، ھەم ئۇنىڭكى دۆلەتنىڭكى نېمىسى، قانۇن پەرمانلىرى بار، زاھىرىگە قاراپ نېمە قىلىدۇ؟ بۇنى قاراپ مانا قۇتۇلىسەن دەيدۇ. ئەمما ئاخىرەتكە ۋاقىتنىڭ يۈزىدە ئۇنىڭ يەنە بىر گەپنىچۇ مۇنداق قىلىپچۇ چۈشەندۈرىدۇ. ئەمدى بۇ يەردە يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بىرسى بۇ گەپنى قىلىشىدا ئاز سورىغۇچى ئادەمنىڭكى ئەمەلىي ئەھۋالىغا قاراپ نېمە قىلىدۇ؟ ئۇ گەپنىچۇ قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇڭا بەزى كىشىلەرگە، مەسىلەن، ما ئادەمگە گۇناھنىڭكى ئەڭ چوڭ گۇناھ ئۈچ دېدى. يەنە بىر رىۋايەتتە ئايەتتە تۆت دېدى. يەنە بىر رىۋايەتتە يەتتە دېدى. يەنە بىر رىۋايەتتە يەنە بىر قانچە دېدى. يەنى بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاشۇ سورۇن، ئاشۇ يەردە قارىتىلىۋاتقان ئادەملەرگە قارىتاپ، ئاندىن كېيىن بۇ گەپنى ئاشتاقچۇ دەيدۇ. دېگەنلىكىنىڭ يۈزىدىن ئىللاكى مۇشۇ دېمەكچى ئەمەس. مۇشۇ دېمەكچىچۇ ئەمەس. چۈنكى گەپنىڭكى ئۆزى قارىغان ئادەمگە نىسبەتەن ئۇنداق بىر دەپ چۈشىنىپ ئۇنداق گەپ قىلمىسىچۇ بولمايدۇ. شۇ بۇ ئادەمگە نىسبەتەن نېمە؟ مانا بۇ ئادەمگە نىسبەتەن ئەڭ نېمە؟ ئۆزىنىڭ بالىنى ئۆلتۈرۈش. بۇ بەلكىم بىلىپ قالىدۇ. ياكى بولمايدۇ. قانداق قىلىش؟ ئۆزىنىڭكى تۇغقانلىرىغا زىنا قىلىدىغان مۇشۇنداق ئىشچۇ بولۇپ قېلىشىچۇ مۇمكىن. ياكى ئۇقىدۇ يا ئاڭلايدۇ، بەلكىم. شۇنىڭغا قارىتا بۇ ئادەمگە قالغان گۇناھنى قىلمايدۇ. قالغان گۇناھنىچۇ قىلمايدۇ. ئەمما ما گۇناھنى مەن مۇئمىن مۇسۇلمان دەپ قىلىپ قالدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا، بۇ ئادەمگە نىسبەتەن مانا مۇشۇ ئۈچ گۇناھ ئەڭ ئېغىر دەيدۇ. ئۇندىكى نېمە دېگەن گەپ؟ ئۇنىچۇ قىلماڭ دېگەن گەپچۇ گەپ بولىدۇ. ئەمدى قال أن تدعو لله ندا. مانا ھەرپ نېمە بۇ؟ أن تدعو. أن تدعو دېمەيمىز، أن تدعو. بۇ أن دېگەن نېمە ئۇ؟ ھەرپ، پېئىل مۇزارى نەسب ئوقۇيدىغان نېمە ئۇ؟ ھەرپ. شۇنداقمۇ؟ دعا يدعو. مانا تدعو دەپ زىبەرچۇ ئوقۇيمىز. لله جار مەجرۇر، تدعو مۇتەئەللىق، ندا. ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ مەپئۇلى ۋە ھال، جۈملە ھالىيە بولىدۇ. ئەنە ۋە ھالكى ئۇ دەيمىز. ھۇۋ دېگەن مۇبتەدا، خەلەقە، خەلەقە دېگەن جۈملە خەبەر بولىدۇ. خەلەقە پېئىل، زىمىر پائىل، ئۇ خەلەقەنىڭ تەكتى زىمىر، يەنى ئاللاغا ياندى كاپ نېمە ئۇ؟ مەپئۇل. قال، يەنە مەقۇل، قال پېئىل پائىل بولىدۇ، زىمىر پائىل ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يانىدۇ، يەنە ئادەمگە يانىدۇ. سۇممە، يەنە ھەرپ تاراخى. أي، يەنى مۇبتەدا، ئاندىن كېيىنچۇ، يەنى ئۇنىڭدىن كېيىن كى ئەڭ ئېغىر گۇناھ قاۋۇ دېگەن گەپ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما يەردە ئەمدى، ئاندىن كېيىن أن تقتل ولدك. شۇكى ئۆلتۈرگەيسەن سېنىڭ بالاڭنى. مانا أن تقتل دەپ زىبەر ئوقۇيمىز. چۈنكى أن دېگەن مۇزارى زىبەر ئوقۇتىدۇ ئەنە. مانا ولدك دېگەن مۇزاپ، مۇزاپ بىلەن نېمە بولغان بولىدۇ؟ مەپئۇل بولغان بولىدۇ. خشية أن يطعم معك. بۇ خشية دېگەن نېمە ئۇ؟ مەپئۇل لەھ. مەپئۇل لەھ نېمە ئوقۇيتتى ئەنە؟ زىبەر ئوقۇلىتتى. شۇنداقمۇ؟ ضربت زيدا تأديبا. ئۇردۇم مەن زەيدنى ئەدەپ ئۆگەتكەنلىك جەھىتىدىن دەپ مەنە ئېيتتۇق. مانا شۇنىڭ جەھىتىدىنكى، شۇنىڭدىن قورققانلىق جەھىتىدىنكى دەيمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن أن نىڭكى يەنە بىر مۇزارى نەسب قىسمى. لېكىن مۇزارىنى كىرگەن ئاشۇ پېئىلنىڭكى ئۆزىنى بۇ أن مەسدەرگە ئايلاندۇرىدىغان نېمە بار؟ ئادەت بار. ھۇرۇپ مەسدەر دەيدىغان بىر ھەرپ بارغۇ. شۇنىڭ قاتارىدا بۇ أن مۇچۇ شۇ. يەنى ئۇ قانداق ئالدۇرۇۋاتىدۇ مۇزارىغا، مەسدەرگە دېسە، خشية ئىش، خشية طعم، نېمە؟ خشية طعمه معك. يەنى طعم يطعم، طعم بولغان بولسا، مانا طعام بولغان بولسا، خشية طعامه معك دەپ، يطعم نىڭكى ئۆزىنى مەسدەرگە بولغان تائامىغا نېمە قىلىۋاتتى؟ ئايلاندۇرۇۋاتتى. ئۇ چاغدا ئوبدان مەنە چىقىدۇ ئاندىن كېيىن. شۇڭا قوشۇپلا مەنە ئېيتىمىز. ئەمدى أن تزاني. أن تزاني دەيمىز. أن تزاني دېسەك بولمايدۇ. چۈنكى مۇزارى نېمە قىلىدۇ؟ نەسب قىلىدۇ. بۇ ناقىس. ناقىس بولغاندىن كېيىن ئۇنىڭ ئاخىرى نېمە ئوقۇلۇشى كېرەك؟ زىبەر ئوقۇلۇشى كېرەككى، أن تزاني دېيىش كېرەك. تزاني نېمە ئۇ؟ تزاني دېگەن گەپنىڭكى ئۆزى فاعل يفاعل بابىدىن. يەنى شېرىك مەنىدىن. حليلة جارك. مۇزاپ، مۇزاپ بىلەن نېمە؟ مەپئۇل. ھەلىلە دېگەن نېمە دېگەن گەپ؟ ئايالى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ ئادەم مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن قايسى گۇناھنىڭكى ئەڭ چوڭ ئىكەنلىكىنى بىلدۈردى. بۇ يەردە ئەمدى گۇناھى كەبىرە بىر. شۇنداق گۇناھى كەبىرە بىر، گۇناھى سەغىرە بۇ ئىككىگە قارىتا چوڭ ۋە بۈيۈك گۇناھ. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز گۇناھ كەبىرىنى گۇناھ كەبىرە دېيىشىمىز. چۈنكى ئاللا تائالاغا تەرىپىگە قاراپ تۇرۇپ گۇناھ كەبىر بولىدۇ. ھە. بۇ يەردە گۇناھ سەغىر دېگەن گەپ يوق. ھەر قانداق بىر ئاللا قىلما دېگەن گەپنى، ئاشۇ ئەت دېگەن گەپنى قىلماي، ئاشتاق قىلىپ قالغان بولسا، ئاللاغا قارىغان ۋاقتىمىزدا بۇ ئادەملەرنىڭكى ئۆزى شۇ ئىشنى قىلىپ قالغان بولسا گۇناھ بولىدۇ. ھەممىسى گۇناھ كەبىرە. چۈنكى ئاللا تائالا ئۇ ئادەمنى يوق يەردە يارىتىپ، مۇشۇنچىۋالا نېمەتنى بېرىپ، مۇشۇنداق ساغلام قىلىپ قالغان ۋاقىتتىن كېيىن، مانا ئۇ ئادەم ئۇ زاتنىڭ گېپىگە ئۇنىمىغان چوڭ جىنايەت بولىدۇ دەپ مۇنداق قارىغان ئادەملەرمۇچۇ بار ئەمدى. ئەمما بۇ يەردە گۇناھنىڭكى ئەكبەر دېگەنگە ئىسىم تەپزىل. ئانداق بولغاندىكىن گۇناھنىڭكى گۇناھ كەبىرنىڭ ئىچىدە بۈيۈك گۇناھ ۋە ئۇنىڭدىن باشقا نىسپىي ھالەتتە، يەنى بۈيۈك، بۈيۈك، بۈيۈك مۇشۇنداق گۇناھ بار دېگەن گەپ. مائنىسى شۇ چىقىدۇ. ئانداق بولغاندىكىن گۇناھلارنىڭكى ئىچىدىكى ئەڭ چوڭ گۇناھ قاۋۇ. ئۇنىڭدىن سەل چوڭ، ئۇنىڭدىن سەل چوڭ، ئۇنىڭدىن سەل چوڭ، مانا تەدرىجىي مۇشۇنداق گۇناھچۇ بار دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم دەيدىكى، ئاللانىڭ دەرگاھىدا گۇناھلارنىڭكى ئىچىدىكى ئەڭ بۈيۈك گۇناھ قاۋۇ دەيدۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاللا تائالاغا ئوخشاشنى نېمە قىلغايسەن؟ ئوخشاشنى قىلغايسەن، ئۇ سېنى شۇ ياراتقان تۇرۇپ. ئەمدى بۇ يەردە تەدئۇۋە دېدۇق. دائا يەدئۇ نېمە قىلىش؟ ئۇدا قىچىرىش دېگەن گەپ بولىدۇ. ما يەردە قىلىش دېگەن مەنىدە. ھەم تەدئۇنىڭ بىر قانچە خىل مەنىدە كەلدى ھەدىستە. بۇ يەردە بىز نېمە قىلىمىز؟ ئەن تەجئەلە لىللاھى نىددەن. بۇ يەردە قىچىرسەن دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇ ئىبادەت قىلسا، يا بىر ئىش قىلسا، يا بىر خاپىلىق بىر نەرسە بولسا، ئۇ ئادەم قىچىرىدۇ. قىچىرغاندىن كېيىن نېمە ئۇ؟ قىچىردى دېگەن گەپ، يەنى ئىبادەت قىلدى، يا ئۇنىڭغىچۇ، مانا، ئاش قىلدى دېگەن مەنىچۇ ئۇ يەردىچۇ بولىدۇ. يەنى قىچىرغاندىن كېيىن قىلدى دېگەن گەپ ئەمدى ئۇ. شۇڭا بۇ يەردە قىلدى دېگەن مەنىنى ئالساق، ئۇ چاغدا ياخشى بولىدۇ. ئەمدى نىددەن دېگەن نېمە دېگەن گەپ؟ نىددەن مىسل دېگەن مەنىدە. ئوخشاش دېگەن گەپ بولىدۇ. شۇڭا نىددەن ئەندادەن بۇنىڭكى جەمئىسى. ئەسلىدە بۇ نىددەننىڭكى نەدىد دەيدۇ. نەدىد دېگەن بىر ئادەم بىر چوڭ نەرسە بولغان بولسا، ئۇنىڭغا رەقىب، زىت بولغان، دۈشمەن بولغان، ئۇ ئوخشاش بولغان بولسا، ئۇنى نېمە دەيدىكەن؟ ئۇنى نىد دەيدىكەن. نىد ئوخشاش دېگەن گەپ. مىسل دېگەن، ئىككىلىسى بىر، ھېلىقى دوست بولۇپمۇ ئوخشاش بولسا مىسل دەيدۇ. مانا نىد دېگەن، مانا بىلەن مانا نېمە، ئىككىسى زىت تۇرۇپ، ھەر ئىككىلىسى مۇشۇنداق بولۇپ قالغان. يەنى بۇ يەردە ئاللا تائالانى سېنى ياراتىپ تۇرۇقغان، ئاللاغا ئوخشاش، يەنى ئاللانىڭكى يەنە بىرسى نېمە، ئۇ خاتا دۈشمەندىك شەكىلدىكى نېمە؟ يەنى ئاشۇنداق تۇرۇقغان، يەنى رەقىبتىن ئىبارەت بولغان يەنە بىر ئىلاھنى سەن نېمە قىلغايسەن؟ مانا تۇتقايسەنكى، مېنىڭكىچۇ ئىلاھىم دەپ، بۇتنى، كالىنى، ئاشۇنداق ھايۋاناتلارنى، ئۇنىڭدىن باشقا زامانىمىزدىكى پۇل، مانا پۇل تاپسام بولدى، پۇل دۈم يۈرىدىغان. مانا مۇشۇنداق قىلغايسا پۇل ھەممىنى ھەل قىلىدۇ دەپ، ئۇنىڭدىن باشقا ھوقۇق ھەممىنى ھەل قىلىدۇ دەيدىغان. مانا مۇشۇنداق قىلغايسەن، بۇ ئەڭ نېمە بولغان بولىدۇ؟ گۇناھنىڭ ئىچىدىكى ئەڭ چوڭ گۇناھ. مانا ئويلاپ باقساق، زات ھەممىدىن چوڭ گۇناھ. چۈنكى كۇپۇر دېگەن نېمە ئۇ؟ ئەڭ چوڭ گۇناھ. گۇناھنىڭكى مەركىزى كۇپۇر، كاپىر. بۇ كاپىرلىقتىن ھېچقانداق ياخشىلىق كەلمەيدۇ. بۇنى ئېنىق بىلىۋېلىشىمىز كېرەك. جىنايەتنىڭكى ئەڭ جىنايەتى كاپىر. كاپىرنىڭ ئىچىدە نېمە بار؟ يەھۇدىيسى بار، خىرىستىيانى بار. ئۇ يەھۇدىي، خىرىستىيان، ئۇ بەزى دۆلەتتە دېموكراتىيە مۇنداق قىلىپ قويدى دەپ، ئۆزىنىڭكى مۇنداق بىز ئۈچۈن ياكى نېمە قويسا، ئۇنى ھوشىمىزغا كېتىپ، كۆردۈڭلىمۇ، ما كاپىر مۇنداق، مۇنداق قىلىشىمىز كېرەك دېسەكچۇ بولمايدۇ. ئۇنىڭكى ئۇنداق قىلىشى مانا بەك بىچارە بولۇپ كېتىپتۇ، ما ئېزىلىپ كېتىپتۇ مۇسۇلمانكەن دەپ، ئۇ ئىشقا بىزگە ئۇنداق ئىشنىچۇ قىلمايدۇ. ئۆزىنىڭكى نېمىسى بار ئۇ يەردە؟ مەنپەئەتى بار. شۇ مەنپەئەتنى كۆزلەپ، شۇ مەنپەئەتنى ھېسابقا ئېلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ بىزگە مۇنداق قىلىپ قويىدۇ. بىزگە كەلسەڭلار، ئاشۇنداق ياۋروپا ئۇ يەرگە كەلسەڭ، بىز مۇنداق ئېلىپ قويىمىز دېگەنلىكتىن، ھەرگىز مانى ئېزىۋېتىپتۇ، ئۇنچىۋالا خارلاۋېتىپتۇ دەپ ئۇنداق قىلمايدۇ. ئەمما سورىغان ۋاقتىمىزدا، سىز قانداق قىلغانتىڭىز، ئاشۇنداق ئىش قىلغانتىڭىز، ئاندىن ئېلىشنىڭكى بىر شەكىل ئۇ. ھەرگىز ئۇنداق قىلىش، قانداق قىلىش ئۇلار؟ ئۇلار شۇنداق قىلىش ئارقىلىق ئۆزىگە ئوخشاش شۇ ئىنسان قىلىپ، يەھۇدىي، ناسارا، ئاتېئىست قىلىشتىن ئىبارەت. بۇنى شۇنى قىلماقچى ئەمدى. چۈنكى ئۇلاردا نەسىل نېمە قىلىپ كەتتى؟ نەسىل يوقاپ كەتتى. ئائىلە بۇزۇلدى. ئائىلە يوق. مانا ئاياللارنىڭ تۇغۇش نىسبىتى تۆۋەنلەپ كېتىپ بارىدۇ. كۈندە تۆۋەنلەپ كېتىپ، ئادەم ئازلاپ كېتىپ بارغاندىن كېيىن، دۆلەت نېمە بىلەن دۆلەت بولىدۇ؟ ئادەم بىلەن بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەم بىرەر 200 مو يەرنىڭكى 200 مىڭ دەيلى، يەرنىڭ ئۆزىنى ئاپىرىپلا، ھېچ ئادەم يوقنى چېگرىنى ئاپىرىپلا، سېتىۋېلىپلا، مەن دۆلەت قۇردۇم، مەن پادىشاھ دېسە بولامدا؟ ئۇ دۆلەتنىڭ ئۆزى ئۇ زېمىن بىلەنمۇ بولمايدۇ. نېمە بىلەن بولىدۇ؟ ئادەم بىلەن بولىدۇ. ئۇ يەردە ئادەم بولمىسا، ھەرقانچە كۈچلۈك مەن دۆلەت دېسىمۇ، ئادەمنى ئادىمى كېمىيىپ كېتىپ قالسا، ئۇ ئۇنى قانداق قىلىش كېرەك؟ دۆلەتنىڭكى كۈچلۈك بولۇشى جەزمەن ئىنسان، ئادەم كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئىقتىساد كېرەك. ئۇ بولغاندىن كېيىن شۇ كاملاپ كەتتى دەپ، بۇ كۈيدە ياخشى باشقا نەرسىنى ئويلاپ، ۋوي، مۇھاجىرلارنى مۇشۇنداق زۇلۇمغا ئۇچرىغان، مۇشۇنداق ئادەملەرنىڭكى ئۆزىنى بىز قوبۇل قىلىمىز، ئىنسانلىق نېمىسىدىن دەپ مۇنداق دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن دېدى، مانا بۇ ئادەم، ئۇنىڭدىن كېيىنچۇ دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇكى ئۆلتۈرگەيسەن سېنىڭ بالاڭنى. نېمىشقا؟ مانا بۇ يەردە تائەمە يەتئەمۇ، تەئۇمە يەتئۇمۇ دەيدۇ، يېدى دېگەن مەنىدە. يەنى تائام يېدى دەيمىز، بىز تائام دەيمىز، ئۇيغۇرچە گەپ بۇ، ئەرەبچىدىن كەلگەن گەپ بۇ. خەشيەتە قورقۇش. يەنى سېنىڭكى بالاڭنى ئۆلتۈرگەيسەن، بۇ ئەڭ ئاش كۇپۇردىن قېلىپ قالسا گۇناھنىڭ ئىچىدىكى ئىككىنچى دەرىجىدە تۇرغان نېمە ئۇ؟ گۇناھ. ئەمما ئۆلتۈرۈش كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزى بالىسىنىڭكى ئەمەس، باشقا بىر ئادەمنى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئەڭ نېمە ئۇ؟ چوڭ گۇناھ. گۇناھى نېمە ئۇ؟ كەبىرە. يەنى شۇنىڭ ئىچىدىن ئۆزىنىڭكى پۇشتىدىن چۈشكەن بىر بالىنىڭكى ئۆزىنى، مانا ئاللا تائالا ئۇ ئادەمگە نېمە قىپتۇ ئەمدى؟ بالىدىن ئىبارەت بولغان بىر نېمەتنى بېرىپتۇ. مانا ئۇ نېمەتنى بەرسە، ئۇنىڭدىن كېيىن ئاپىرىپ، بۇ بالا مەن بىلەن بىر نەرسە يەيدىكەن. ئۇنداق بولسا مەن يېگەندىن كېيىن مەن بالامنى باقالمايمەن دەپ قورقۇپ، شۇنىڭ بىلەن نېمە قىلىدىغان؟ ئۆلتۈرىدىغان گەپ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەڭ چوڭ نېمە بولدى؟ بىر ئۆلتۈرگەن بولدى، بىر جىنايەت. ئۇنىڭدىن كېيىن بالىنىڭكى نېمەتىگە تۈزۈك قورۇلغان بولدى. ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭكى شۇ راززاق، ھەم ئاللا ھەممىنى شۇ بېرىدۇ، ھەر نەرسىنىڭكى تۇغۇلغۇچىدىن بۇرۇن رىزقىنى پۈتۈۋاتىدۇ دېگەنگە ئىنكار قىلغان بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قانچە تەرىپىگە ئىنكار قىلىش مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئۈچ-تۆت خىل گۇناھ بۇنىڭ ئىچىدىچۇ بار. بار بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئىككىنچى دەرىجىدىكى نېمە بولغان بولدى؟ گۇناھچۇ بولغان بولدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى. ئەمدى زامانىمىزدا زادى بالىغ بولغان ئادەمنى بىر ئادەم ئۆلتۈرۈش ناھايىتى ئاز. ئەمما ئۇ ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ناھايىتى جىقتى. ئاشۇ بالىسى 1 ئايلىق ياكى 4-5 ياش كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بولۇپمۇ قىزلارنى ئاپىرىپ ئۆلتۈرۈۋاتىتتى. نېمىشقا؟ ئۇ چاغدا تۇرمۇش ئېغىر. بالامنى بېقىپ بولالمايمەن دەيتتى. يەنە بىرسى، يەنە بىرسىگە ئۇ چاغنىڭكى ئۆزىدە كىم كۈچلۈك بولغان بولسا، يەنە بىر قەبىلىنى يەنە بىر يەنە بېسىۋېلىپلا، ئاپىرىپلا، ئۇ قۇل، ئاشۇ ئەر كىشىنى ئۆلتۈرۈپ، قىزلىرىنىڭ ھەممىنى ئەكىپ قۇل قىلىپ، ئۇ چاغدا مانا بازارغا ئاپىرىپ ساتتى. ساتقاندىن كېيىن ئۇ چاغدا نومۇس بولىدۇ-دە ئەمدى. ئۇ بىر ئىشنى قىلدى. ئۇنىڭدىن باشقا قاراقچىلار بارتتى. مۇشۇنداق ئوغرى قاراقچىلار يولنى توسۇپ، خەقنىڭ ئۆيىگە باستۇرۇپ كىرىپ، قىزلىرىنى ئېلىپ قېچىپ، شۇنىڭ بىلەن قۇل دەپ سېتىپ، ئۇنى خوتۇن قىلىپ، مانا ھەممە ئىشنى قىلىپ، ئۇنى قىلدى. بۇ نومۇستى. مانا شۇنىڭدىن قورقۇپ نېمە قىلدى ئۇلار؟ بالىلىرىنى تىرىكلا ئۆلتۈرۈۋاتىتتى. ئەمدى ھازىرچۇ؟ ھازىرقى شەكىلنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئەينەن ئۇنداق بولمىسىمۇ، يەنە ئۇچۇ دۇنيادا ھازىر بار، ئاڭلاۋاتىمىز. بەزى ئادەملەرچۇ، بالىلىرى تۇغۇپ بولغاندىن كېيىن ئاپىرىپ بىر يەرگە تاشلىۋاتىدۇ. ھەتتا خالاغا تاشلىۋاتىدىغان ئىشچۇ بار. بۇ مۇئمىن بۇ ئىشنىچۇ قىلمايدۇ مانا. ئاندىن كېيىنچۇ دەيدۇ. ئاندىن كېيىن ئۈچىنچى دەرىجە تۇغقىنى شۇكى زىنا قىلغايسەن. ئەمدى تۇزانى دەيدۇ. ئەسلى تەزنى دېگەن مەنىدە. تۇزانى دېگەن گەپنىڭ ئۆزى زانا، يۇزانى زىنا قىلىشتى، يەنى ئىككى ئادەم بىر-بىرى زىنا قىلىشتى دېگەن گەپ. بۇ يەردە شۇكى زىنا قىلغايسەن. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۇزانى دېيىشى نېمىشقا؟ چۈنكى قوشنىنىڭكى ئايالى ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن، رازىلىقى بىلەن بىر-بىرسى بىلەن نېمە قىلدى؟ زىنا قىلىشتى. بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ. مانا ئۈچىنچى دەرىجە تۇرىدۇ. مانا ھەلىلۇن نېمە؟ ئايال دېگەن گەپ. ھەلىلۇن ئەسلى ھەللە يەھۇلۇدىن ھالال بولدى دېگەن مەنىدىن چىققان گەپ. ئەر كىشىنىڭ ئۆزىنى ھەلىل دەيدۇ، ئايال كىشى نېمىدە ھەلىلۇن دەيدۇ. چۈنكى بىر-بىرسىگە نېمە ئۇ؟ ھالال بولغان. يەنى ئالدىم، تەگدىم دەپ مۇشۇنداق قىلغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ ئۇ؟ ھالال بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن ئايالنىڭكى ئايالىنى ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ ئۇنى؟ ھەلىلۇن، يەنى ھەلىلەتۇن شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى زىنا مۇتلەق ھارام. شۇنداقمۇ؟ زىنا زادى ھارام. زىنا قانداق قىلىمىز، ئۇنى بىلىمىز. زىنا دېگەن، ئەنە، قانۇنلۇق ئەر-ئايال ئىككىسى ئالدىم، تەگدىم دېمەي، ئىككىسى مۇشۇنداق بىر يەرگە كېلىش ئارقىلىق جىما قىلىشقاننىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ زىنا بولغان بولىدۇ. بۇ زىنا پۈتۈنلەي نېمە ئۇ؟ ھارام. شۇنداقمۇ؟ زىنا پۈتۈنلەي ھارام. ئەمما بۇ زىنانىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا، ئەڭ چوڭ زىنا، ئەڭ چوڭ گۇناھ بولغان زىناچۇ بار. ئۇ قاۋۇ؟ ئۆزىنىڭكى يېقىن بىر تۇغقانى بىلەن زىنا قىلىش. نەئۇزۇبىللا، مەسىلەن، ئاپىسى، ئاچا، سىڭىللىرى بىلەن. ئۇنىڭدىن كېيىن نېمە بىلەن؟ يېقىن تۇغقانلىرى بىلەن. بۇ ئىككىنچى دەرىجىدە. ئۇنىڭدىن كېيىنچۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئېغىر گۇناھ ئۆزىنىڭ قولۇم-قوشنىلىرىنىڭكى قىزلىرى ۋە ئاياللىرى بىلەن. مانا بۇ قىلىش ئەڭ چوڭ گۇناھ. نېمىشقا؟ چۈنكى مانا بىر ئادەم قولۇم-قوشنا بولغان بولسا، قوشنىسى بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى مۇناسىۋەت پەۋقۇلئاددە ئىسلام دىنى ناھايىتى چوڭ. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ بىر ھەدىستە، شۇ مەزمۇندا، جىبرىئىل ئەلەيھىسسالام مۇشۇ قوشنىدارچىلىق ھەق-ھوقۇق مەسىلىسىدە دەۋېرىپ، ھەتتاكى مانا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بىرسى ئۆلۈپ كەتسە، يەنە بىرسىگە ۋارىس بولۇپ قالامدىكى دەپ مۇشۇنداقچۇ ئەندىشە قىلىپ قالدىم. جىبرىئىلنىڭكى مۇشۇنداق نېمە قىلىشى، تەۋسىيە قىلىشىدا دېگەن مۇشۇ مەزمۇنغا ئائىت نېمىلەر بار؟ ھەدىسچۇ بار. ئەينەن مۇشۇنداق، مۇشۇ شەكىلدىكى. يەنى ئىسلام دىنىدا قوشنىدارچىلىق پەۋقۇلئاددە يۇقىرى. چۈنكى قوشنا دېگەن گەپ، مادەم ما يەرگە كەلدى، كەلگەندىن كېيىن مېنىڭ يېنىمدا تۇردى، بۇ ئادەم خاتىرجەم. بىر-بىرىمىزگە زىيان يەتكۈزمەيمىز، ئالدىمايمىز، ھېچقانداق بىر ئىش قىلمايمىز دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئاپىرىپ ئاشتاق قىلغان يەرنىڭ ئۆزىدە قوشنا بولغان ئادەم مېنىڭ بالىلىرىمنى چاقىلمايدۇ، ماللىرىمنى چاقىلمايدۇ، خوتۇنۇمنى چاقىلمايدۇ دەپ ئايال ئىشەنسە، ئىشەنگەندىن كېيىن ئاپىرىپ قانداق قىلىدۇ؟ زىنانى بىر قىلىدۇ، بىر ھارام. ئۇنىڭدىن كېيىن ئەمىن بولغان ئىشەنچنى يەرگىچۇ قويۇپ، ئۇنى خىيانەت قىلدى، ئىككى گۇناھ. ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئاپىرىپ، ئادەم ئىككىسى مۇشۇنداق يوق چاغنىڭ ئۆزىدە ئالداپ، ۋوي دەپ قويۇپ، يوق چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئىشلارنى قىلدى، بۇ ئۈچ گۇناھ. يەنى بۇنىڭ ئىچىدە ھەر خىل جىنايەت بولغان بولغاندىكىن، شۇڭا بۇ گۇناھنىڭكى ئىچىدىكى ئەڭ چوڭ نېمە بولغان بولدى؟ گۇناھلارچۇ بولغان بولدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ما سۆزىنى تەستىقلاپ تۆۋەنكى ئايەتنى نېمە قىلدى؟ چۈشۈردى. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزى بىلەن مانا قۇرئانى كەرىمنىڭكى نېمىسى، سۆز ئىككىسى نېمە؟ بىل ئىتتىپاق. ھەرگىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزى قۇرئانى كەرىمنىڭكى دائىرىسىدىن نېمە قىلىپ كەتمەيدۇ؟ چىقىپچۇ كەتمەيدۇ. يەنە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «والذين لا يدعون مع الله إلها آخر.» مانا ئانداق بىر كىشىكى ئۇلار مانا قىلمايدۇ، ئاللا بىلەن يەنە بىر ئىلاھنىچۇ قىلمايدۇ. ۋە يەنە ئاللا ھارام قىلغان جاننىچۇ ئۆلتۈرمەيدۇ، مەگەر ھەق بىلەن. ئەمدى ھەق بولۇپ قالغان بولسا، ئىسلام ھەق بولۇپ قالغان بولسا، زىنا قىلدى يا بىر ئىش قىلدى، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنى ئۆلتۈرسە بولىدۇ. ئەمما ئۇنىڭسىز مۇشۇنداق ئۇ ئادەم نېمە قىلماپتۇ؟ ئۆلتۈرمەپتۇ. يەنە ئۇلار نېمە قىلماپتۇ؟ زىنا قىلماپتۇ. مانا كىمكى شۇ ئىشنى قىلغان بولسا، ئۇ ئادەم گۇناھقا نېمە قىلىدۇ؟ ئۇچقۇچىدۇ دېگەن ئاللا تائالا مانا بۇ ئايەتتە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاش دېگەن گېپى مۇشۇ ئايەتنىڭ مەزمۇنىغا نېمە كەلدى؟ مۇۋاپىقچۇ كەلدى دەيدۇ ئەمدى. وعن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الكبائر الإشراك بالله وعقوق الوالدين وقتل النفس واليمين الغموس. رواه البخاري. وفي رواية أنس: وشهادة الزور بدل اليمين الغموس. مۇتتەپەقۇن ئەلەيھ. ۋە ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، گۇناھى كەبىرلەر تۆۋەنكىدىن ئىبارەتتۇر. نېمىدۇر؟ ئاللاغا شېرىك كەلتۈرۈشتۇر. ئاتا-ئانىسىنىچۇ قاقشىتىشتۇر. نەپسىنىچۇ، جاننىچۇ ئۆلتۈرۈشتۇر. ۋە چوڭقۇر گۇناھدۇر. چۆكتۈرۈۋاتىدىغان نېمىدۇر؟ قەسەمدۇر، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارى رىۋايەت قىلدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايىتىدە شاھادەتۇ زۇر ۋە ئاشۇ چۆكتۈرۈۋاتىدىغان، گۇناھقا چۆكتۈرۈۋاتىدىغان ئاشۇ قەسەمنىڭكى ئورنىدا شاھادەتۇ زۇر ۋاكى يالغانچىلىققا نېمە قىلىش، گۇۋاچۇ بېرىش، مانا بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ دەيدۇ ئەمدى. ئەمدى مانا ئابدۇللا ئىبن ئەمرىن يۇقىرىقى ئەتىپ بولغان بولدى ئەمدى. مەتنگە كەلسەك، ئەل كابائىرۇ نېمە؟ مۇبتىدا بولدى. ئەل ئىشراكۇ بىللا ئۇ نېمە ئۇ؟ خەبەر. ئەمما يۇقىرىقى ئاشۇنىڭغا نېمە؟ ئەتپى. ئەمدى ئەل كابائىرۇ دېدۇق. كەبىرلەر، يەنى گۇناھ، بۈيۈك گۇناھلار دېدى. بۈيۈك گۇناھلار. يەنى دېمەك، گۇناھ بىر ئەمەسكەن، گۇناھ ناھايىتى جىقكەن دېدى. بۇ يەردە ئەمدى مۇئەييەن گۇناھنىڭكى، بۇ يەردە مانداق بولسا مانچىلىك دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئەييەن ساننى شۇ بەركەتمىدى. نېمە ئۈچۈن؟ ئەگەر ساننى بەركىتىپ قويغان بولسا، ئۇنىڭدىن باشقا گۇناھ سەغىر بولۇپ قالغان بولسىمۇ، ئىنسانلار قانداق قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلار مانا ئۇ گۇناھنى قىلىپ، ما گۇناھ كەبىر بولمىغاندىن كېيىن دەپ پاساتچىلىق، بۇزۇقچىلىق كېلىپ چىقتى. شۇ بۇنى نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى مۇبھەمچۇ قويغان. ئۇنىڭكى سۈپەتلىرى دەپ، ئۇنىڭكى سانىچۇ دېمىگەن. بولمىسا بىلىدۇ، بولمىسا ئۇنى. ھەم گۇناھى كەبىرنىڭكى ئۆزى، بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، كىچىك گۇناھ ۋە بۈيۈك گۇناھنى پەرق ئېتىشتە بۇ نىسپىي بولىدۇ. نىسپىي بولىدۇ. بۇ ئارقىلىق نېمە قىلىمىز؟ ئۇنىچۇ بىلىمىز دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى ھەممىسى گۇناھ سەغىر بولدى. ئەگەر ئۇ ئادەم گۇناھ سەغىرنىڭ ئۆزىنى گۇناھ سەغىر دەپ ئاشۇ قىلىۋەرسە، گۇناھ كەبىرگە ئايلىنىپ كېتىدۇ دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار ئەمدى. يەنى دېمەك، بۇ ھەدىسنى بىز ما يەردە كىتابۇل ئىماننىڭ ئىچىدە ئوقۇشىمىز. يەنى مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەم ما ئىشنى قىلساق بولمايدىكەن. بىزنىڭ ئىمانىمىزغا نېمە ئىكەن ئۇ؟ زىتكەن. چۈنكى بىزدىكى ئىمان مۇشۇنى قىلماسلىقنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. ئانداق بولغاندا بۇ ئىشنى شۇ قىلماسلىقىمىز كېرەككەن دېگەن نېمە ئومۇمىي مەزمۇنچۇ چىقىدۇ ئەمدى بۇ يەردىن. ئەمدى ئاللاغا شېرىك كەلتۈرۈش. مانا ئاللانىڭكى زاتى سۈپاتى. شۇنىڭغا ئوخشاش، مانا ئاللانىڭكى قىلىقىدا يەنە بىر قىلىدىغان بىر ئادەم بار، ئوخشاش دەپ ئورتاقلىق قىلىش. بۇ ئەڭ نېمە؟ گۇناھ، بۈيۈك گۇناھ. ئىككىنچىسى، ئاتا-ئانىسىغا، ئاتا-ئانىسىنى قاقشىتىش. ئەمدى ھوقۇق دەيدۇ، ئەققە دەيدۇ، كەستى دېگەن گەپ. يەنى كەستى، بىر نەرسە مۇنداق كېسىۋاتقان بولسا، يېرىۋاتقان بولسا، ئۇنى ئەرەب تىلىدا ئەققە، يەئىققۇ، يەئىققۇ ئەققەن دەيدۇ. يەنى يېرىۋېتىش. يەنى بالا بولغان ئادەم ئاتىنىڭكى ۋۇجۇدىدا چىققاندىن كېيىن، ئاتىنىڭكى گېپىگە نېمە دېسە ماقۇل دەپ قىلماي، ئۇنىڭغا ياق دەپ كېسىپ، ئۇنى يېرىۋېتىپ، ئىككى پارچە قىلىۋېتىپ، ئۇنى ئۆز ئىختىيارىدا ئۇنىمىغانلىقنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ جىنايەت. بۇنىڭدا ھەر قانداق گېپىگە، ما يەردە ئەمدى ھوقۇقۇل ۋالىدەين، ۋالىدەين دېگەن نېمە؟ ئاتا-ئانا دېگەن گەپ. بۇ ئاتا-ئانا ئىككىسى بىرلىك ئەمەس. مەيلى ئاتا-ئانا بولسۇن، ئىككىسى گېپىگە ياكى ئىككىسى بىرگە دېسە ھەم بولىدۇ. ئىككىسىدىكى بىرىنىڭ گېپىگە ئۇنىماي، ئۇنى نارازى قىلىپ، ئۇنى قاقشىتىپ، خىزمىتىنى ھەم قىلماي. مەسىلەن، چوڭ ۋاقىتنىڭكى، چوڭ بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاتا-ئانىمىز ئىشتىن، مەسىلەن، ھەرىكەتتىن مۇنداق توختاپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، قىلالمايدىغان ئىشقا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئىشنى قىلىشىپ بەرمەي، ئۇنى باقماي تاشلىۋېتىشلىكى ئۆزى، مانا ئىسلام دىنىمىزدا ئەڭ چوڭ نېمە؟ گۇناھ. بولۇپمۇ ياشانغاندىن كېيىن، ھەرىكەتتىن قېلىپ قالغاندىن كېيىن، ئۆز ئىشىنى قىلالمايدىغان، ئاشۇنداق موھتاج بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئاتا-ئانىمىزنى، يا ئاپىمىزنى، يا ئاتىمىزنى بىرسىنى مانا باقماي قىلىش ئەڭ چوڭ نېمە ئۇ؟ گۇناھ. بۇ گۇناھ. بۇ ھازىر قانداق بولۇپ كەتتى؟ ھازىر قانداق بولدى؟ ئەسلى بالا دېگەن بۇ ئاتا-ئانىنىڭكى بىر پارچىسى بولغاندىن كېيىن، ئۇ ئاتا-ئانا دۇنياغا كېلىشكە، ئۇ بالىنىڭكى سەۋەبى بولغاندىن كېيىن، بۇ ئەڭ چوڭ نېمە؟ ھۆرمەتلەشكە سازاۋەر. شۇ ئاللا تائالا مانا قۇرئانى كەرىمدە نېمە دەيدۇ؟ ئاللاغا ئىبادەت قىلىشقا نېمە قىلدى؟ بۇيرۇيدى دېگەندىن كېيىن، ۋەبىل ۋالىدەينى ئىھسانا. يەنى ئاتا-ئاناڭغا نېمە قىلىڭلار؟ ياخشىلىق قىلىڭلار دەپ ئىككىسى بىر يەرگە كېلىدۇ. ۋە ئۇنىڭدا باشقا يەنە ئايەتلەر بار. ئەنىشكۇر لى ۋە لىۋالىدەيك. ماڭا رەھمەت ئېيت ۋە شۇنىڭدەك ئاتا-ئاناغا نېمە؟ رەھمەت ئېيت دەيدۇ. نېمىشقا ئىككىسى بىر يەرگە كەلتۈردى؟ ئاللا تائالا ھەقىقىي ماھىيەتتە ئۇ ئادەمنىڭكى يوق يەردىن بارلىققا كېلىشىگە ئاللا نېمە قىلدى؟ ياراتتى. ئەمما ئۇ بالىنىڭكى دۇنياغا كېلىشىگە سەۋەب نېمە بولدى؟ ئاتا-ئانىسىنىڭكى بىر يەرگە كېلىپ ئۆي تۇتۇپ، مۇشۇنىڭ بىلەن سەۋەب بولدى. سەۋەب بولغاندىن كېيىن ئىككىسىنىڭكى ھەق-ھوقۇقى، مانا ئا تەرەپتە مانا ئازراق نېمە ئوخشىسىمۇ، مانا بۇ تەرەپتە نېمە قىلىپ قالدى؟ ئوخشاپ قالدى. يەنى ئۇ ئادەمنىڭكى، بالىنىڭكى دۇنياغا كېلىشكە. ئانداق بولغاندىن كېيىن ئاتا-ئانا بولغان، يا ئاتىسى، يا ئاپىسى بولغان ھەققى بالىنىڭ ئۈستىدە پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ يۇقىرى. شۇ بۇ بىر قانچە ئايەت ۋە ئايەتتە ئاشۇ نېمىدە ئاللاغا ئىبادەت قىلىڭ دېگەندىن كېيىن، ۋەبىل ۋالىدەينى ئىھسانەن. ئۇنىڭدىن كېيىن ئەنە شۇ ئوقۇغان ئايەتلەر بار. ناھايىتى جىق ئايەتلەر بار. شۇڭا ئاللا تائالا ئىنساننىڭكى ئەسلى پسىخولوگىيىنى بىلگەنلىكى ئۈچۈن بۇ توغرىدا بىر قانچە ئايەت، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ توغرىدا گۇناھ ئىكەنلىكى جىق ھەدىسلىرىچۇ بار. ھازىر كۆرۈۋاتىمىز. ئاساس بالىنىڭكى كۆپىنچىسى ھازىر قانداق بولىدۇ؟ ئۆزىمىزنى قاراپ باقساق، بىز ئاتا-ئانىمىزغا نېمە قىلىپ بەردۇق؟ بىزنىڭكى ئۇ، مانا، ئازراق چوڭ قىلدى، ئۇنى ئوقۇتىمەن دەپ يا باشقا شۇپ پېتىپ كەتتۇق، ئاتا-ئانىمىز خىزمىتىنى قىلالمىدۇق. يا ئىختىيارىي، يا ئىختىيارسىز، ياكى مەجبۇر. يەنە بىرسى ئاندىن كېيىن، ۋەل يەمىنىل غەمۇس. ۋە چۆكتۈرگۈچى نېمە ئۇ؟ نېمە؟ قەسەم دەيدۇ ئەمدى. ئەمدى غەمۇس دېگەن گەپنىڭكى ئۆزى، ئۇ گۇناھ، ئۇ غەمەسە يەغمۇسۇ دەيدۇ، بىر نەرسە چۆكتۈرۈپ، ئۇنىچۇ ھەممە نەرسە پۇر ئالدۇرۇپ قويۇۋاتقان نېمە ئۇ؟ نەرسە بولىدۇ. ئەمدى يەمىنۇل غەمۇس دېگەن، بۇ نېمە ئۇ؟ ئادەمنى شۇ قەسەمگە، ئادەمنىڭكى ئۆزىنى گۇناھقا چۆكتۈرۈۋاتىدىغان نېمە ئۇ؟ قەسەم دېگەن گەپ. قەسەم ئۈچ خىل. بىرسى رەسمىي قەسەم بولىدۇ. ئۇ قانداق قەسەم؟ كېلەچەككە قىلىدىغان ئىشنىڭكى ئۆزىنى يا قىلىمەن ۋاللا، يا قىلمايمەن دېسە، ئۇ قەسەم قەسەم بولۇپ چىگىلىدۇ. بۇ رەسمىي قەسەم بولىدۇ. يەنە بىر قەسەم بار، ئادەمنىڭكى ئاغزىدا ئادەتلىنىپ چىقىپ قالغان. ۋاللاھى بىللاھى ئانداق مۇنداق. ۋاللاھى بىللاھى مۇنداق ئەرەبلەرنىڭ ئادىتى، ھەم بىزدىمۇ جەمئىيىتىمىزدە بار. بۇ قەسەم، قەسەم لەغۋ. ھېچقانداق كۈچكە ئىگە ئەمەس قەسەم. ھېسابلانمايدۇ. ئۈچىنچى بىر گۇناھ بار. ئۇ قەسەم بار، ئۇ قەسەم قاۋۇ يەمىنۇل غامۇس. يەنى ئادەمنىڭكى ئۆزىنى گۇناھقا ئومۇميۈزلۈك چۆكتۈرۈۋالىدىغان، گۇناھ كەبىرگە ئايلاندۇرۇۋالغان گۇناھ. ئۇ قاۋۇ بىر ئادەم ئۆتكەنكى زامانكى ئىشنىڭكى ئۆزىنى، بولغان ئىشنى بولمىدى، بولغان ئىشنىڭكى ئۆزى بولمىدى، بولمىغان ئىشنى بولمىدى دەپ، ۋاللاھى بىللاھى ما ئادەم مۇنداق قىلدى، ئا ئادەم شۇ ۋاللاھى بىللاھى قىلمىدى دېگەننى ئۇ ئادەم ئۇقۇپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇشتا قانداق قىلىدۇ؟ ئا يەردە قۇتۇلدۇرۇش ۋە ئۇنىڭ مەنپەئەتى ئېلىش، ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىنى دەپ. بۇنداق قىلىپ قالغان بولسا، مانا ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى مېلى ۋە ئۇنىڭدىن باشقا بەزى ئىشلىرىنىڭكى، كېلەچەكتىكى ئىشلىرىنىڭكى ئۆزىنى رەسمىي ئاختۇرۇش ئۈچۈن، ئۇ مال ئۆزى ساختا، ئۇ مالچۇ دېگەندەك ئەمەس. ياكى ئۇ ئادەم ئۆز ۋاقتىدىچۇ ۋاپا قىلمايدۇ، بەرمەيدۇ. شۇنى قىلىپ، ۋاللاھى بىللاھى بەك ياخشى مالچۇ بولسا، مەن بېرىمەن. ۋاللاھى بىللاھى ما كۈنى بېرىمەن سىلىنى قەسەم، ھېچقانداق نېمە قىلماس دەپ، بۇ ئادەم ئۆزى بىلىدۇ. ئاشۇنداق قىلىش ئارقىلىق قىلغان قەسەمنىڭكى ئۆزىمۇ نېمە ئۇ؟ ئەڭ چوڭ گۇناھ ئەمدى. بۇ ئىش قانداق بار ھازىر بىزنىڭكى رايونلىرىمىزدا؟ بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزنىڭكى ئۆزىدە ئەڭ ئېغىر. ئۆزى كىچىككىنە شەخسىي مەنپەئەت ياكى جامائەتنىڭ مەنپەئەتىنى دەپ، بولمىغان ئىشنى بولدى، بولغان ئىشنى بولمىدى دەپ قەسەم قىلىپ ئاشۇنداق قىلىدۇ. ھازىر قەسەمگىمۇ ئىشەنمەيدىغان بولۇپ كەتتى ئادەملەر. بۇ قەسەم ئادەتتىكى نەرسە ئەمەس. ئەگەر ئاش قەسەم قىلىۋەرسە، ئاللا ئۇ ئادەمنى تۇتىدۇ. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايىتىدە ۋە شاھادەتۇ زۇر دەپ بار، ئەل يەمىنۇل غامۇسنىڭكى ئورنىدا. زۇر دېگەن نېمە؟ كېزىپ، يالغان. دەيدۇ، زارە يەزۇر دېگەن ئەسلى يۆتكەلدى. ئا تەرەپكە يۆتكەلدى دېگەن گەپ. يەنى بۇ ئادەم ھەقتىن ئاۋۇ خاتا تەرەپكە نېمە قىلغان؟ يۆتكەلگەن دېگەن گەپ، بۇ يالغانچىلىق. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاشۇ نەرسىنىڭكى يالغان، خاتا ئىكەنلىكىنى، ئۇ ئادەمنىڭ قىلمىغانلىقىنى، ئۇ ئادەم ئۇنىڭ سالاھىيەتى ئەمەس ئىكەنلىكى بولمىغان ئۇقۇپ تۇرۇپ، ۋاي ياق، ئۇ راست. ئۇ ئادەم دېدى ئەنە، ئادەم قىلدى ئەمەسمۇ، مەن بار دېيىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئەڭ ئېغىر گۇناھ. مانا بۇ گۇناھ ناھايىتى نېمە، جەمئىيىتىمىز ئەۋج ئېلىپ كەتتى. ئۆزىدىكى يوق، يالغان، بولمىغان نەرسىنى خەقنى ئالداش ئۈچۈن تۆت-بەش ئادەمنى يا بىر ئىككى ئادەمنى گۇۋاھلىق قىلىپ ئەكىرىپ، مانا، ۋاي ئانداق بولدى، ۋاي مۇنداق بولدى، مەن كۆردۈم، ئەتتىم، مەتتىم، مانچە ئادەم بولدى دېيىش ئارقىلىق، مانا قانداق قىلىدۇ؟ ئىشنى شۇ قىلىدۇ. بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئېغىرچۇ گۇناھ. مانا بۇ ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چوڭ گۇناھنىڭكى ئۆزىنى قانچىدى؟ تۆت دېدى ئەمدى. ئۈچ. مانىڭ بىلەن ئەمدى شاھادەت زۇر بىلەن ئۇ چاغنىڭ ئۆزى قانچە بولىدۇ؟ تۆت بولىدۇ. بۇ ئەمەلىي ئەھۋالغا قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېگەن گەپ ئەمدى. ئەمدى وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم اجتنبوا السبع الموبقات. قالوا وما هن يا رسول الله؟ قال الشرك بالله والسحر وقتل النفس التي حرم الله إلا بالحق وأكل الربا وأكل مال اليتيم وتولي يوم الزحف وقذف المحصنات المؤمنات الغافلات. مۇتتەپەقۇن ئەلەيھ. ۋە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ساقلىنىڭلار سىلەر يەتتە ھالاك قىلغۇچى نەرسىدىن، دېدى. ئەمدى اجتنبوا نېمە؟ ساقلىنىڭلار دەپ، بىر تەرەپتە بولۇڭلار دېگەن گەپ. ئەل مۇبىقات نېمە؟ ئەۋبەقە يۇبىقۇ ئىباق دەيدۇ، يوقاتتى، ھالاك قىلدى، ۋەيران قىلدى دېگەن گەپ. ئەمدى مۇبىقات نېمە؟ ئىسىم پائىل. ئەۋبەقە يۇبىقۇ ئىباقەن مۇبىقۇن مۇبەقۇن. يەنى ھالاك قىلغۇچى. يەنى يەتتە خىل بىر نەرسە باركى، ئۇ يەتتە خىل نەرسىنىڭكى ئۆزى شۇ يەتتە خىل ئىشنى قىلىپ قالغان ئادەمنى نېمە قىلىۋاتىدۇ؟ ھالاك قىلىۋاتىدۇ. ۋەيران قىلىۋاتىدۇ، يوق قىلىۋاتىدۇ دەيدۇ. يوق، ۋەيران قىلىۋېتىش قاۋۇ. ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ دۇنيادىمۇ، ھەم ئۇنىڭ تەسىرى ئۇچرايدۇ. ئۇ دۇنياغا ۋاقىتنىڭ ئۆزىدە دوزاخقا كىرىدىگەن گەپ يوقاشنىڭ ئۆزى ئەمدى. مۇشۇنداق چوق كېلىۋاتىدۇ. دېگەندىن كېيىن، مانا دېدىلەر ساھابىلەر، وما هن يا رسول الله؟ بۇ يەتتە ھالاك قىلىۋاتىدىغان، ۋەيران قىلىۋاتىدىغان نەرسە قاۋۇ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاغا شېرىك كەلتۈرۈش. ئەڭ گۇناھنىڭكى ئەڭ نېمە چوڭى بۇ. ئاللا تائالا بۇ شېرىكتىن ھەرگىز نېمە قىلمايدۇ؟ كەچۈرمەيدۇ. إن الله لا يغفر أن يشرك به ويغفر دون ذلك لمن يشاء دېگەن مەزمۇندا ئايەت بار. ئىككىنچىسى جادۇگەرلىك. سېھىرگەرلىك. بۇ سېھىر دېگەن نېمە ئۇ؟ ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشى بۇ ھەقىقىي. بۇ رەسمىي ئاشتاق بولىدۇ. بۇنىڭكى بۇنداق سېرىگەننى بۇنداق ۋۇجۇدقا ئەكىشى، سېرى قىلماقچى بولغان ئادەمنىڭكى ھەرىكىتىنىڭكى ناھايىتى ئىتتىكلىكىدىن، ئاشۇنداق بىر بولمىغان نەرسە بولدى، مانداق نەرسە ئانداق كۆرسىتىشى بولىدۇ. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە؟ ھارام. بۇ ھەقنى ناھەق، ناھەقنى ھەق دەپ كۆرسىتىدىغانچۇ نەرسە. ئۇ ئەمەل كۆرۈپ باقساق، ئەنە، مانا كەپتەر ئەمەس، تۇخۇمنى كەپتەرگە ئايلاندۇرۇۋاتىدۇ. كەپتەرنى بىر ياغاچقا ئايلاندۇرۇۋاتىدۇ، ياغاچنى ئاپىرىپ لاتتىغا ئايلاندۇرۇۋاتىدۇ. بۇ نېمە ئۇ؟ يالغان. ئانداق بولغاندىكىن يالغان نەرسىنىڭكى ئۆزىنى قىلىش نېمە؟ ھارام. بۇ ئۇنىڭغا نېمە بولدى؟ سەۋەب بولدى. شۇنىڭغا ئۆلىمالىرىمىز بۇ يەردە جادۇگەرلەرنىڭكى ئۆزىنى ئۆگىنىش، ئۆگىتىشنىڭكى ئۆزىمۇ نېمە دەيدۇ؟ ھارام دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ جادۇگەرنىڭكى ئۆزى، بولۇپمۇ ئەر-ئايال ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى يىراقلاشتۇرۇش، يېقىن بىر تۇغقانغا نېمە قىلىش، يىراقلاشتۇرۇش ۋە ئىنسانلارغا زىيان يەتكۈزۈش ئارقىلىق قىلىنىدىغان مۇشۇ جادۇگەرلىك ۋە ئۇنىڭدىن باشقا بۇنىڭكى دائىرىسىگە كىرىدىغان رامبانلىق ۋە ئۇنىڭدىن باشقا بولغان ئىسلام دىنىمىز ھېچقانداق ئاساسى يوق نەرسىنى قىلىشنىڭ ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئاللا تائالا ئۆلتۈرۈش ھارام قىلغان بىر جاننى ئۆلتۈرۈش. مەگەر ئاللا ھەق بىلەن. ئۇ ئۆلتۈرگەن ئادەمنىڭكى ھەققى قالغۇ، ئىسلامنىڭ ھەققى. ئەگەر ئۇ ئادەم بىر ئادەم ئۆلتۈرۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە رەسمىي مەھكىمە تەرەپتىن ئىسپاتلانغان بولسا بۇ. ئىككىنچىسى، توي قىلىپ بولغان ئەر-ئايال زىنا قىلىپ قاپتۇ. بۇ چاغدا ئىسلامنىڭ ھەققى بولىدۇ، ئۇ چاغدا چالما كەلسەك ئۆلتۈرۈش ئارقىلىق ئۆلتۈرىمىز. ئىككىنچى، يەنە بىرسى ئاندىن كېيىن مۇرتەت بوپتۇ، نەئۇزۇبىللا. مۇرتەتلىكنىڭكى ئۆزى ئاشۇنداق بولغان بولسا، ئۇنىڭدىمۇ ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ ئۆلتۈرىمىز. ئۇنىڭدىن باشقا بىر ئادەم، مۇئمىن ئادەمنى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئەڭ چوڭ نېمە؟ گۇناھ كەبىرە. ۋە يەنە بىرسى رىبانى يېيىش. ئۆسۈم يېيىش، بانكىدىن، باشقا نەرسىدىن بۇ ئادەمنىكى ئاشۇ پۇل قويۇپ ياكى نېمىگە ئاشۇنداق، نېمە دەيمىز ئەمدى ھېلىقى، ئۆسۈم قويۇپ ئاشۇنداق نېمە قىلىدىغان ئاشۇنداق بىر كەسىپتىكى ئىنسانلار بارغۇ. ئاشۇ ئادەمگە، مەسىلەن، بىر ئايدا 5000 كوي بەرسەم، 5500 كوي بېرىمەن. ئايلىق 500 كوي بېرىمەن. ئۆسۈم قىلغان مۇشۇ كەسىپتىكى جەزمخورلار بار. جەزخورلار. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى تۈپتىن نېمە ھارام. شۇنىڭدەك، مانا شۇ رىبا شەكلىدە ئىشلەۋات-، ياشاۋاتقان دۆلەتلەردە ياشاش ئارقىلىق، ئاشۇ پاتۇرا ۋە ھاكازا نەرسىنى ئاشۇ دەر ۋاقىتتا بەرمىسەك، ئۇ چاغدا رىبا ئەمدى ئۇ. بۇ يەردە جازا دېگەن گەپنىڭ ئۆزى رىبا دېگەن گەپ. چۈنكى پۇل دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەمنىڭ يانچۇقىدا بىر يەردە بىر سائەت يا بىر كۈن تۇرۇپ قالسا، ئۇ ئۇنىڭكى، ئۇ پۇلنىڭ ئۇ مەنپەئەت ئالىدۇ. ئۇ مەنپەئەت ئالغاندىن كېيىن ئۇنىڭ قارشى مەن ئۇ پايدا ئالدىم دېگەن گەپ. ئەگەر ئۇ پۇلنىڭ ئۆزى شۇ ۋاقتىدا بەرمىگەندىن كېيىن كۈنلۈك ھېسابلاپ، ئاندىن كېيىن بۇ مانچە پۇل قازاندى دەپ، ئۇتتى دەپ، ئاندىن كېيىن ئۇنىڭ ئۆسۈم نېمە قىلىدۇ، ئالىدۇ، جازا دەپ ئالىدۇ، چىراغ قىسىم بىلەن. بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىش كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن يېتىملارنىڭكى مېلىنى يېيىش. يېتىم دېگەن نېمە؟ ئاتىسى يوق. ئاتىسى ئۆلۈپ كەتكەن. ئاپىسى بولسىمۇ مەيلى. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى، مۇشۇ بالىنىڭكى نېمىسىنى، مېلىنى يېيىۋېلىش. بۇ يەردە يېيىۋېلىش دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇ يەردە دېيىشى، يەنى يېتىم بالىلارنىڭكى، يەنى كۆپىنچە ۋاقىتنى ئۆزى يەيدىغان بولغاندىكىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئەكلى دېدى. بولمىسا يېتىم بالىلارنىڭكى مېلى بولۇپ قالغان بولسا، ئۇنى ئىشلىتىش، مەنپەئەت ئېلىش دېمەكچى ئەمدى. مەنپەئەتنىڭ ئىچىدە يېيىشمۇ بار، ھەر قانداق بىر نەرسە قىلىپ، ئاشۇنداق قىلىۋېلىشنىڭكى ئۆزى، ما يېتىمكەن، ئاتا-ئانىسى يوقكەن، ئاتىسى يوقكەن دەپ، ئۇنى بەرمەي ئىشلىتىپ، ئاشۇنداق قىلىۋېلىشنىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام. ۋە تەۋەللى يەۋمە زەھبى. ۋە قېچىش ئۇرۇش كۈنىدە. زەھبى دېگەن نېمە؟ ئەسلىدە زەھەبە يەسىبۇ دەيدۇ، ھېلىقى، پاقىدەك نېمە، ھېلىقى تاش پاقا مۇنداق نېمىنىڭكى، مۇنداق ئۆمىلەپ مۇنداق ماڭغانلىقنىڭكى ئۆزىنى زەھبى دەيدۇ. يەنى بۇ يەردە زەھبى دېگەن جامائەت دېگەن مەنىدە. يەنى ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆپىنچە ئەنە قانداق قىلىدۇ ئۇرۇشتا؟ مۇشۇنداق ئۆمىلەپ، مۇشۇنداق دۈشمەننى نېمە قىلىپ، مۇشۇنداق قىلىپ ماڭىدىغان گەپ. مانا شۇ ئېتىبارى زەھمە دېدى. يەنى شۇنداق ئۇرۇش بولۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە كاپىر بىلەن مۇسۇلماننىڭكى ئوتتۇرىسىدا ئۇ ئادەم قانداق قىپتۇ؟ مەن ئۆلۈپ كېتىدىكەنمەن، يا بىر نەرسە قىلىدىكەنمەن دەپ ئۇ ئۇرۇشنىڭكى مەيدان ئۆزىدە قېچىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ چوڭ گۇناھ. ئەمما ئۇ ئادەم ئۇ يەردىن يۆتكىلىشتە نېمە قىپتۇ؟ قېچىش ئەمەس. باشقا بىر تاكتىكا جەھەتتىن باشقا يەرگە نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ يا يېنىپ كېلىپ مۇنداق قىلىپ، ئانداق قىلىمەن دەپ مۇنداق يۆتكىلىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گۇناھچۇ ئەمەس. ئەمما رەسمىي مەن ئۆلىدىكەنمەن، مېنى كاپىرلار نېمە قىلىدىكەن دەپ ئاش مەيدان چۈشۈپ تۇرماي، ئۇ مەيداننىڭ ئۆزى قېچىپ كېتىشنىڭ ئۆزى چوڭ گۇناھ. ئەگەر ئۇ ئادەم قېچىپ كەتسە قانداق بولىدۇ؟ ئۇندىن كاپىرلار ئۇ يەرگە كېلىپ، ئۇ ئادەم قالماي، مانا ئۇ ئادەم قۇتۇلۇپ قالغان، ئۇ ئادەم قۇتۇلۇپ قالماي، مانا ئۇ ئادەمدىن باشقا مۇسۇلمانلارنىڭ قالغان مۇسۇلمان ئەر-ئايال ھەممىسى ئۇ يەردە شۇ مۇستەملىكە بولۇپ، مانا خارلىنىپ، زارلىنىپ، ئاشۇنداق قۇل بولۇپچۇ ئىشلەيدۇ، دىنىغا ئىگە بولالمايدۇ. بۇ قېچىشنىڭ ئۆزى شۇنىڭ بىلەن ئۆزى بىلەن قالماي، باشقا ئادەمگە نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. ئۇ چاغدا ئۇرۇشتا ئەسكەرلەرنىڭكى روھىيىتىنى، شاجائىتىنى نېمە قىلىدۇ؟ چۈشۈرۈۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ نېمە ئۇ؟ گۇناھ. يەنە بىرسىگە ئاندىكى يەتتىنچىسى، مۇھسىن ئاياللار ياكى مۇھسەن ئاياللارنى نېمە قىلىش؟ بۆھتان چاپلاش. مەيدە قەزپ دەيدۇ. قەزپ دېگەن گەپنىڭ ئۆزى، بىر نەرسە تاشتەك بىر نەرسىنى ئاتسا، مۇنداق ئاتقانلىقنىڭ ئۆزىنى قەزپ دەيدۇ. مەيدە قەزپ دەپ ئەمدى چاپلىدى دەيمىز. يا يالغان گەپ قىلىش. ئەمدى مۇھسىن دېگەن نېمە؟ ئەھسەنە يۇھسىن دەيدۇ، پاكىز بولدى دېگەن گەپ، ئىپپەتلىك بولدى دېگەن گەپ. مۇئمىن، غاپىل دېگەن نېمە گەپ؟ غاپىل دېگەن ھېچ نەرسە بىلمەيدىگەن گەپ. ما ئادەم غاپىلكەن دېگەن گەپ، ئادەم ئا نەرسە بىلمەيدۇ دېگەن گەپ بولدى. ئاندىن بولغاندىن كېيىن بىر ئادەم ئىپپەتلىك، شۇنداق ياخشى، سالىھ ئاياللارنى ھەم ئۇنى نېمە؟ مۇئمىنكەن. مۇئمىن بولغان ۋە ئۇ ئاياللارنىڭ ئۆزى غاپىل. غاپىلكى ئۇ ھارام نېمە؟ ئۇ ئايالنىڭكى ئۆزى. ئۇنى ھەرگىز كۆڭلى كۆچۈرۈپ قويمايدىغان، ئۇنىڭدىن بىخەۋەر بولغان مۇشۇنداق ئاياللارنىڭ ئۆزىنى بۆھتان چاپلاپ، زىنا قىلدى. ئانىڭ بىلەن يۈرىدۇ، مانىڭ بىلەن يۈرىدۇ دەپ، ئۇ قىلىش ئارقىلىق بۇنداق قىلىش گۇناھ كەبىرە. چۈنكى ئۇنىڭكى ئىناۋىتىنى نېمە قىلىدۇ؟ چۈشۈرۈۋاتىدۇ. ئىناۋەت بىر ئادەمنىڭكى جېنىغا ئوخشاش نېمە ئۇ؟ كۈچكە ئىگە. بىر ئادەم جېنىغا ئوخشايدۇ ئىناۋەت دېگەن گەپنىڭكى ئۆزى. ئىناۋەت ئەگەر ئاشۇنداق دەپ قويسا، ئايالنى ئاندىن كېيىن باشقا ئەر كىشى نېمە دەيدۇ؟ پالان ئادەم مۇشۇنداق بەزى پالان كىشىلەر يۈرۈۋاتىدۇ دەۋاتىدۇ. پالان ئادەم بىلەن مۇشۇنداق بىر ئۆيدە تۇرۇپتىكەن، يا ئۇنداق قىپتىكەن دېگەندىكىن ئىككىنچى ئادەم ئۇنىڭغا يېقىن كەلمەيدۇ، خوتۇن دەپ ئالمايدۇ. ئۇ ئۆلدى دېگەن گەپ ئانداق بولغاندىكىن. بۇ چوڭ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ. يەنى دېمەك، مانا ئىسلام دىنىمىزدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مائىدىسى دېگەندەك ئېغىر چوڭ گۇناھ قانچە ئىكەن؟ يەتتە ئىكەن. يەنى ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى، مانا مەن مۇسۇلمان دېسە، مانا قىلىشقا تېگىشلىك يۇقىرىدا بولغاندەك، ما ئىشتىنمۇچۇ ساقلىنىشچۇ كېرەك. بۇ ئىمانىغا نېمە ئۇ؟ زىت، ئىسلامىغا زىت بۇ، دەيدۇ ئەمدى. ھارام، دەيدۇ. وعنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يزني الزاني حين يزني وهو مؤمن، ولا يسرق السارق حين يسرق وهو مؤمن، ولا يشرب الخمر حين يشرب وهو مؤمن، ولا ينتهب نهبة يرفع الناس إليه فيها أبصارهم حين ينتهبها وهو مؤمن، ولا يغل أحدكم حين يغل وهو مؤمن، فإياكم وإياكم. متفق عليه. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندىكى، دېدى، ئۇ ئەبۇ ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، زىنا قىلمايدۇ، زىنا قىلغۇچى ئۇ بىر زاماندىكى زىنا قىلىدۇ. زىنا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە زىنا قىلمايدۇ، ۋاھالۇكى نېمە؟ مۇئمىن. مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ زىناچۇ قىلمايدۇ. زىنا قىلغۇچى دەيدۇ. ۋە يەنە ئوغرىلىمايدۇ ئوغرى. ئۇ بىر زاماندىكى ئوغرىلايدۇ ئوغرى. ئوغرىلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئوغرى ئوغرىلىق قىلمايدۇ. ئۇ نېمە؟ مۇئمىن. مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ ئوغرىلىق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئوغرىلىقچۇ قىلمايدۇ. مۇئمىن ھالەت بولمايدۇ دەيدۇ. ۋە ئىچمەيدۇ بىر ھاراقكەش، ھاراقنى بىر ئادەم، مانا ئۇ بىر زاماندا ئىچىدۇ ئۇ، شۇ ھاراقنى ۋاھالۇكى نېمە؟ مۇئمىن. يەنى مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ ھاراقنى ئىچكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى مۇئمىنلىق ھالەتتىچۇ بولمايدۇ. ئۇنداق ھالەتتە ئىچمەيدۇ. مۇئمىنلىق ھالەتتىن چىقىپ باشقا بىر ئادەم بولۇپ، ئاندىن كېيىن ھاراقچۇ ئىچىدۇ دەيدۇ. ۋە يەنە ئېلىپ قاچمايدۇ. بىر ئادەم بىر مالنىكى كۆتۈرىدۇ، ئادەملەر ئۇ مالغا، شۇ ئادەمگە ئۇ مالدا ئۆزلىرىنىڭكى كۆزىنى. ئۇ بىر زاماندىكى ئېلىپ قاچىدۇ، ئۇ ئادەم ئۇ مالنىڭكى ئۆزىنى، ۋاھالۇكى نېمە؟ ئۇ مۇئمىن. مانا مۇئمىن ھاللىق ھالەتتە قالاپ تۇرسا، مېنىڭ كۆزۈم، كۆزى بىلەن، ئۇ چاغدا قالاپ تۇرسا، ۋاق يۈگۈرۈپ بېرىپ ئېلىپ قاچىدىغان ئىشنى، مانا مۇئمىنلىق تۇرغان ھالەتتە نېمە قىلمايدۇ ئۇ ئادەم؟ ئۇ ئىشنى چۇ قىلمايدۇ. ۋە يەنە خىيانەت قىلمايدۇ سېنىڭ بىرىڭلار. ئۇ بىر زاماندا خىيانەت قىلىدۇ. ۋاھالۇكى نېمە؟ مۇئمىن. مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ، ئۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ ئۇ خىيانەتچۇ قىلمايدۇ دەيدۇ. ئاندا ئۇ ۋاقىتتىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇكى، ئىيياكۇم، ئىيياكۇم. ئۇنداق بولغاندىكىن سىلەر قېچىڭلار، قېچىڭلار. ھەرگىز بۇنداق ئىشلارنىچۇ قىلىپ قالماڭلار دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىز ئۈممەتكە مۇئمىن بولغان، مۇسۇلمان بولغان كىشىلەرگىچۇ مۇشۇنىچۇ دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى ئەمدى بۇ ھەدىستە ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇئمىن ئادەمنىڭكى قانداق بولىدىغانلىقىنىچۇ دەۋاتىدۇ ئەمدى. مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىس، لا يەزنى زانى. بۇ تەركىبىنى ھەممىمىز بىلىمىز. ھىنە يەزنى زەرپ، ۋاۋ ھالىيە، مۇئمىنۇن نېمە؟ جۈملە ھال بولغان بولىدۇ. يەنى بۇ ھەممىسى مۇشۇ گەپنىچۇ ئۇقتۇرىدۇ. يەنى دېمەكچى بولغىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ ھەدىسىدە بىر زىنا قىلغۇچى زىنا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمدە بىر مۇئمىن، مۇسۇلمان دەيدۇ. زىنا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمدە ئىمان نېمە قىلمايدۇ؟ تۇرمايدۇ. ئىمان يوق ھالەتتە ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ زىناچۇ قىلىدۇ. يەنى زىنا قىلغان ئادەم مۇشۇ ئالدىم، تەگدىم دېمىگەن، شەرئىي بويىچە نىكاھ قىلمىغان ئايالنىڭكى، ئەر-ئايال ئىككىسى بىر يەرگە كېلىپ خاتا ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمدە قانداق بولىدۇ؟ ئىمان چىقىپ تۇرىدۇ. ئىمان يوق. ھېچقانداقچۇ يوق. ئەمدى بۇ ھەدىسنىڭ زاھىرى بۇ ئەمدى. زاھىرى بۇ. لېكىن نېمە دەيمىز بىز؟ زاھىر بۇ بولسىمۇ باشقا ھەدىسلەر ۋە باشقا ئايەتلەرگە ئاساسەن، يەنى كامىل مۇئمىن بولمايدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدى مېنىڭ ئىمانىم بار دېگەن ئىمان رەسمىي ئۇ ئادەمنىڭكى زىنا قىلىشنى نېمە قىلالمىدى؟ توسالمىدى. توسالمىغاندىن كېيىن ئاجىز ئىمان بولغان بولدى. كۈچلۈكچۇ ئىمان بولمىغان بولدى. كامىلچۇ بولمىغان بولدى دەيمىز. ئەمدى ئوغرىلىغان ئادەممۇ ئوغرىلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇئمىنلىق ھالەتچۇ ئوغرىلىمايدۇ. يەنى ئوغرىلىغان ۋاقىتتا ئىمانچۇ چىقىپ كېتىدۇ. زاھىر بۇ. لېكىن كامىل مۇئمىن بۇ ئىشنىچۇ قىلمايدۇ دەيمىز. شۇنىڭدەك ھاراق ئىچكەن ئادەمنىڭكى ئۆزىمۇ ھاراق ئىچكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىن ئىمانچۇ چىقىپ كېتىدۇ دەيدۇ زاھىردا. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ يەنى ھاراق ئىچكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى، ھاراق ئىچكەن ئادەمنىڭكى ئىمانى كامىل مۇكەممەل ئەمەس. چۈنكى بۇ ھاراقنىڭكى ئۆزى ھارام ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئۇ ئادەمنىڭ ئىمانى ئۇ ھاراق ئىچىشنى توسالمىغاندىن كېيىن ئاجىز ئىمان بولىدۇ، كەمتۈك ئىمان بولىدۇ. بۇ ئاجىز كەمتۈك ئىمان ھېچقانداق بىر نەرسىگە نېمە قىلمايدۇ؟ يارىمايدۇ. ئەمدى ئىنتەھەبە يەنتەھىبۇ دەيدۇ، نۆھبە دەيدۇ، يەنى بۇلاش. بۇلاش دېگەن نېمە؟ ئوغرى بىر باشقا گەپ، بۇلاش دېگەن باشقا گەپ. يەنى بىر بۇلاش دېگەن گەپ، يەنى بىر قانچە ئادەمنىڭكى ئۆزى بىرلىشىپ ياكى ئۆزى بىر ئادەم ئاشۇ يەردە قالاپ تۇرسا، يۈگۈرۈپ بېرىپلا ئاشۇنداق ۋار-جۇر قىلىپ ئاشۇنداق قىلىپ ئېلىپ قاچىدۇ. بۇ نېمە ئۇ؟ نەھب، يەنى بۇلاڭچىلىق. يەنى بىر ئادەم، يەرپەئۇن ناس، يەنى ئادەم قالاپ تۇرسا دېگەن گەپ. مانا ئاش ئادەمنىڭكى، ئاش ئادەملەر ئۆزىنىڭ مېلىغا مۇشۇنداق قاراپ تۇرسا، ئوغرىلىمىسۇن دەپ تۇرسا، بۇ ئادەم ئاش يۇرۇ دەپ يۈگۈرۈپ كېلىپلا، ئۇنىڭكى مېلىنىچۇ ئېلىۋالىدۇ. مانا مۇشۇ ئېلىۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان نېمە قىلمايدۇ؟ كامىل مۇكەممەلچۇ بولمايدۇ. يەنى مۇكەممەل، كامىل مۇكەممەلچۇ ئەمەس. يەنى كامىل مۇكەممەل بولمىغاندىن كېيىن نېمە بولىدۇ؟ پاسىق بولىدۇ. پاسىق، يەنى ناچار نېمە؟ مۇئمىن، يەنى ناچار مۇسۇلمان دېگەن گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ۋەلا يەغۇللۇ. ئەمدى غەللە يەغۇللۇ دەپ دەيمىز، خىيانەت قىلىش مەنىدە. پەئەلە يەپئۇلۇ بابىدىن كەلسە، پەئەلە يەپئىلۇ بابىدىن غەللە يەغىللۇ بولسا، نېمە قىلىدۇ؟ ئالداش. خىيانەت بولىدۇ. غەللە يەغۇللۇ خىيانەت دېگەن مەنىدە، غەللە يەغىللۇ دەپ زىر مەنىسى كەلگەن بولسا، نېمە قىلدى؟ ئۇنىڭغا، يەنى دۈشمەن كۆردى. ئاچچىقى كەلدى، ئاداۋەت قىلدى دېگەن مەنىدە بولىدۇ. شۇڭا يەغۇللۇ دەيمىز. يەغىللۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، ئادەم نېمە قىلدى؟ دۈشمەن كۆردى دېگەن مەنىدە. ۋە سىلىنىڭ بىرىڭلار خىيانەت قىلمايدۇ، خىيانەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇئمىن. يەنى مۇئمىنلىق ھالەتنىڭ ئۆزى تۇرۇپ، ئۇ بىرىڭلار نېمە قىلمايدۇ؟ خىيانەتچۇ قىلمايدۇ. خىيانەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاشۇنداق خەقنىڭكى مېلىنى خىيانەت قىلىپ، ۋاي بېرىمەن دەپ بەرمىدى، ساقلاپ بېرىمەن دەپ ساقلىمىدى، ئامانەت قويسا يېۋالدى، بەرمەي يوق دەپ. مانا مۇشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇنىڭدىن باشقا جامائەتنىڭ ئىشىنى ئۇ ئادەم تاپشۇردى. مانا تاپشۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ تاپشۇرغان ھوقۇق ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلارنىڭ ھەممىنى تولۇق جايىدا قىلمىدى. قىلمىغاندىن كېيىن ئۇ نېمە ئۇ؟ خائىن. ئۇنىڭدا ئەگەر ئاشۇ ھالەتتە قىلىپ، ئۇ ئادەم جايىدا قىلمىغان بولسا، ئۇ خىيانەتچى بولىدۇ. شۇنىڭدەك ھەر ئىشنىڭكى ئۆزى ئىگىسىگە ئۆزى بولمىغان بولسا، باشقا بىر ئادەم چىقىۋالغان بولسا، مەسىلەن، ئوغرى، يانچۇقچى، كاززاپ، مانا ئىشنىڭ بېشىغا چىقىپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ خائىن. چۈنكى ئاشتاق خىيانەت قىلىپ خەقنى، ئاشۇ بىچارە، ئىلمى ئاجىز، ئىمانى ئاجىز خەقنى ئالداپ يۈرۈپ، مەن ئانداق قىلىپ بېرىمەن، مۇنداق قىلىپ بېرىمەن دەپ ئاشتاق قىلغان بولسا، مانا شۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ھەرقانچە ناماز ئوقۇپ، ھوي دەپ كەتسىمۇ، ئۇ نېمە ئەمەس، ئۇ كامىل مۇئمىنچۇ ئەمەس. ئۇ پاسىق، پاسىق بولغاندىن كېيىن، مانا بۇ پاسىق گەپنىڭكى ئۆزى، ئۆزىنى ئالداپ ئاشتاق قىلغاندىن كېيىن، يەنى ئۇنىڭدىن ھەرگىز نېمە قىلمايدۇ؟ ياخشىلىق كەلمەيدۇ، بۇ گۇناھى كەبىرنى ئۆتكەزگەن بولدى. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىيياكۇم، ئىيياكۇم، ئىيياكۇم دېگەن مەنە تەھزىر. يەنى، إياكم أن تفعلوا هذا. سىلەر يۇقىرىقى ئاشۇ نەرسىنى قىلىشتىن ئۆزۈڭلارنى ساقلاڭلار. اجتنبوا. قەتئىيچۇ ساقلىنىپ، قەتئىيچۇ قىلماڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى يۇقىرىدا ئاشۇ دەپ بولغاندىن كېيىن يەنە ئۈچ قاتا يەنە إياكم، إياكمچۇ دېدى، بۇنى تەكىتلەش ئۈچۈن. ئادەتتىكى نېمە ئەمەس بۇ؟ گۇناھچۇ ئەمەس دېدى ئەمدى. وفي رواية ابن عباس رضي الله تعالى عنهما. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايىتىدە، ئۆلتۈرمەيدۇ بىر ئادەم، ئۇ بىر زاماندىكى ئۆلتۈرىدۇ ئۇ ئادەم، ۋاھالۇكى نېمە ئۇ؟ مۇئمىن. يەنى مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ ئۆلتۈرگەن ۋاقتىمىزدا مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ نېمە قىلمايدۇ؟ ئۆلتۈرمەيدۇ. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم ئۆلتۈرگەن ۋاقتىمىزدا ئۇ ئادەم كامىل مۇكەممەلچۇ، مۇئمىنچۇ بولمايدۇ دەيدۇ. يەنى بەزى ئادەملەر مۇشۇ ھەدىستىكى زاھىرىگە قاراپ، كىمكى گۇناھ كەبىرە ئۆتكەزسە، ئۇ دىندىن چىقىدۇ دەيدۇ. مەسىلەن، مۇئتەزىلە، خاۋارىج، مۇشۇ كىشىلەر. دېدى ئىكرىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدىم مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. ئەمدى ئىمان چىقىدۇ دېگەندىن كېيىن، بولمايدۇ دېگەندە چىقىدۇ دېگەن گەپ بۇ. يەنى ئەمدى مانا ئىكرىمە دېگەن چوڭ بىر تابىئىن، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ شاگىرتى. دەپ سورىدىم دەيدۇ. كيف ينزع الإيمان منه؟ ئاندا ئۇنى قانداق تارتىلىدۇ ئىمان بۇ ئادەمدىن؟ ئىمان كىردى، كىرگەندىن بۇ قانداق تارتىلىدۇ، بۇنى چىقىپ، مۇشۇنداق چىقىپ كېتىدۇ دەپ سورىدىم. سورىسام، ئىبن ئابباس مانا دېدىكى، مۇشۇنداق دەپ ئۆزىنىڭكى بارماقلىرىنىڭ ئوتتۇرىسىنى كىرىشتۈردى. مۇشۇنداق كىرىشتۈرۈپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ چىقاردى. ئىمان باشتا مۇشۇنداق كىرىدۇ. ئۇنىڭدىن كېيىن خاتا، ھارام ئىشنى، زىنانى قىلدى، خىيانەت قىلدى، ئوغرىلىق قىلغان ۋاقىتتا ئىمان مۇشۇنداق چىقىدۇ، دېدى. ئەگەر تۆبە قىلسا ئۇ ئادەم شۇ ئۆتكەزگەن ئاش گۇناھ ئىشىدىن يېنىپ كېلىدۇ، ئۇ ئىمان ئۇ كىشىگە مۇشۇنداق يېنىپچۇ كېلىدۇ دەپ، يەنە ئۆزىنىڭ بارماقنىڭ ئوتتۇرىسىنى نېمە قىلىپ كىرىشتۈردىكى، مۇشۇنداق يېنىپ كېلىدۇ يەنە، دېدى. دېدى ئەبۇ ئابدۇللا، مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، بولمايدۇ بۇ ئادەم، يەنى ئوغرىلىق قىلغان، بۇلاڭچىلىق قىلغان، خىيانەت قىلغان، ھاراق ئىچكەن ئادەمنىڭ ئۆزى كامىل مۇئمىن، تام، يەنى كامىل مۇكەممەل مۇئمىنچۇ بولمايدۇ. بىز ھەدىسنى مۇشۇنداق چۈشىنىمىز، ئەھلى سۈننە ۋەل جامائە دەيدۇ. ۋە بولمايدۇ، ئۇ ئادەمگە ئىماننىڭ نۇرى بولمايدۇ. يەنى بىر نەرسە ئۆزىنىڭ ئەسلىدىن چىقىپ كەتكەندىن كېيىن، ئۇ ئىككىنچى قېتىم كەلسىمۇ، بىرىنچى قېتىمدەك بولمايدۇ. يەنى نۇر يوقاپ كېتىدۇ. يەنى نۇر يوقىدى دېگەن گەپ، ئۇ ئادەمنىڭكى ئىمانى ئۇ ئادەمنى باشقا ھارام ئىشلاردىن توسالمايدۇ. ئۇقتۇرالمايدۇ. نۇر بولمىغاندىن كېيىن، نۇر دېگەن نېمە قىلدۇق ئەسلى؟ بىر نەرسىنىڭ يامان يا توغرا ئىكەنلىكىنى بىلىتتۇق. ئۇچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ مانا سۆزىدۇر دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن.